أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إمامة العبد والموالي والمولى. وكانت عائشة يؤمها عبدها ذكوان من المصحف وولد البغي والأعرابي والغلام الذي لم يحتلم، لقول النبي صلى الله عليه وسلم: يؤمهم أقرأهم لكتاب الله تعالى. مانا بۇ قۇلنىڭ ۋە ئازادكار، ئازاد قىلىنغان قۇلنىڭكى ئىمام بولۇشنىڭكى مانا بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئىمام بولۇشنىڭكى بابى. بىز ئەمدى يۇقىرىدا ئىمامغا ئالاقىدار بولغان مۇشۇ گەپلەرنى دېگەنتۇق، يەنى ئىمام بولغان ئادەم قانداق بولۇشى كېرەك، ئىقتىدا قىلغان ئادەم قانداق بولۇشى كېرەك، ئىقتىدا قىلسا قانداق بولىدۇ، باشنى باشتا كۆتۈرۈپ كەتسە قانداق گۇناھ بولىدۇ دېگەنلىدەك. ھازىر ئەمدى يۇقىرىدا شۇ ئالىم بولغان، تەقۋا مۇتتەقى بولغان، سۈننەتكە ئالىم بولغان، ھەم يېشى چوڭ بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ئىمام بولىدۇ دېگەن مەزمۇندا دەپ ئۆتۈلدى ئەمدى. ھازىر ئەمما بابتا بىر قۇلنىڭكى ئىمام بولۇشى بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئەل-ئەبد. ئەل-ئەبد دېگەن نېمە؟ يەنى ئەل-ئەبد دېگەن، مانا بۇنى نېمە دەيمىز؟ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا قۇل دەيمىز. ئەرەبچە نېمە دەيدۇ بۇنى؟ ئەبد دەيدۇ ئەمدى. ئەمدى ئەبد دېگەن ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ يوق. يەنى قۇل. يەنى ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنى شەخسىي مالنىڭكى مالنىغا ئوخشاش، يەنى ھايۋانغا ئوخشاش ئېلىپ ساتىدىغان مۇنداق بىر ھالەتكە ئەكەلگەن. ئۇنىڭكى ھېچقانداق بىر ھوقۇقى بولمايدىغان، پەقەت ئۇنى ئالغان ئادەمنىڭكى پۈتۈن، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا نەدىن بولسا پايدا ئالسا، ئۆزىنىڭكى ھەققى بولغان مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە قۇل بولاتتى. ئەمدى بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچىدە ئەل-ئەبد چۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ئۇنداق بىر قۇللۇق يوق. ئەمدى قۇللۇق يوق دەپ قارايمىز. ئەمدى بولسۇن باشقا يەردە بار دەپ قارىلىدىكەن ئاز. ئەمدى ئەل-ئەبد بۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەل-ئىباد. يەنى ئىبادۇن، ئەبدۇن، ئىبادۇن ۋە ئەبىدۇن دەپ مۇنداقچۇ كېلىدۇ ئەمدى. قۇللار دېگەنچۇ گەپ. ئەمدى بىز ما ئىنسانلارنىڭكى ئۆزىدىمۇ، مانا ئاللا تائالاغا نىسبەتەن بىزنى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ئەبد دەيدۇ. يەنى بىز نېمە دەيمىز؟ ئاللانىڭكى قۇلى چۇ دەيمىز. ئەمدى ئاللانىڭكى قۇلى دېگەن ۋاقىت ئۆزىدە، چۈنكى ئاللا بىزنى نېمە دېگەن بىر قانچە ئايەتلەرنىڭ ئۆزىدە، يا ئىبادى، نېمە؟ لا تەقنەتۇ مىن رەھمەتىللا دېگەنىدەك، مانا بۇنىڭدا مېنىڭكى بەندىلىرىم دەپ ئاللا تائالا ئاتايىتە ئۆزىنىڭكى، مانا ئۆزىگە نىسبەت بېرىش ئارقىلىق، مانا پۈتۈن ئىنسانلارنىڭكى ئۆزىنى مېنى ئىباد، مېنىڭكى قۇللىرىم شۇ نېمە قىلدى دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ئايەتلەردىچۇ بار. نېمە ئۈچۈن بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى قۇل دەيدۇ؟ چۈنكى ئاللا تائالا مانا پۈتكۈل كائىنات، پۈتكۈل مەۋجۇدات، مانا پۈتكۈل مۇشۇ ئەشيالارنىڭكى ھەممىسىنى ئاللا تائالا يوق يەردىن بار قىلغان. شۇنىڭكى ئىچىدە ئىنسانلارمۇ شۇنىڭ ئىچىدىچۇ بار. بار بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى، بۇ نەرسىنىڭ ئۆزىنى يوق يەردىن ئۆزىنىڭكى قۇدرىتى بىلەن ئۇنى ياساپ چىقىپ، مەۋجۇت قىلىپ مۇشۇ ئالەمگىچۇ ئەكەلدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇشۇ مەۋجۇت ئالەمگە ئەكەلگەندىكى بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزى مانا ئۇ ئاللا تائالانىڭكى قۇللىرى، يەنى ئاللا تائالانىڭكى مەخلۇقاتلىرى چۇ بولىدۇ. يەنى ئاللا ياراتقان مەخلۇق ھەم شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى مۈلكى بولىدۇ. ئەمدى مۈلك دېگەن ئىگىدارچىلىق قىلغان نەرسە دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنىمۇ مانا نېمە دەيدۇ ئۇنى؟ ئەبد ۋە ئىباد دەپچۇ ئاتايدۇ. چۈنكى قۇل دېگەن ئەمدى ھېلىقى ئىنسانلارنىڭكى ئۆزى ئېلىپ سېتىپ ئانداق قىلغاندەك ئۇنداق بولمىسىمۇ، لېكىن ئىگىدارچىلىق قىلىش ئېتىبارى بىلەن ئىنسانلارنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئاللا تائالا قۇللىرى، يەنى قۇل دەپچۇ مۇنداق دەيدۇ. ئاللانىڭ قۇلى بىز، ئاللاغا نېمە دېسەك نېمە قىلىمىز دەيمىز. چۈنكى يوق يەردىن بار قىلىپ، ئاللا مۇنداق مانا رەسمىي بىزنى يارىتىپ، مۇنداق قىلغان بولغاندىن كېيىن مەۋجۇت قىلىپ، ئۇ چاغدا ئاللا مۈلكى بولغان، مۈلكى دېگەن گەپ قۇلى دېگەن گەپ بولىدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى قۇللىرى دەيمىز. ھەم شۇنىڭدەك مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمان ئېيتقان ۋاقتىدا ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھۇ دەپ تېخى باشتا ئاللانىڭكى قۇلى. يەنى ئاللا ئۆزىنىڭكى قۇلى، ئۆزىنىڭكى مېنىڭ قۇدرىتى بىلەن ياراتقان بىر نېمىسى ئۇ قۇل دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. نېمىشقا؟ چۈنكى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى خىرىستىيانلارنىڭكى ئۆزى ئەبدى دېمەيدۇ. ئۇ نېمە دەيدۇ؟ ئىلاھ دەيدۇ ئەمدى. يا خۇدانىڭكى، ئىلاھنىڭ بالىسى، يا ئىلاھ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا بۇنداق بىر بىزچۇ ئۇنداق دېمەيمىز. چۈنكى ئەبد دېگەن گەپ ئاللا تائالا ياراتقان بىر مەخلۇق ھەم ئاللانىڭ مۈلكى، ئۇ ئىلاھ ئەمەس دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئىنسانلارنىڭكى ئۆزىنى مېنىڭكى بەندىلىرىم دېگەن گەپنىڭ ئۆزى ھەم ئەقلەن ھەم نەقلەنكى، يەنى قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ئىنسانلارنىڭ ئۆزىنى يا ئىبادى، ئەل ئىباد دېگەن مۇشۇ مەزمۇندا نېمە قىلغان؟ ئاللا ئاتىغان. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ توغرا. ئەمدى بۇ يەردە بەندىنىڭكى، يەنى قۇلنىڭكى ئۆزىنىڭكى ئىمان بولۇشى دېدۇق. قۇلنىڭكى ئۆزى ئىمان بولۇشى، يەنى قۇلنىڭكى ئۇ قانداق بولىدۇ؟ يەنى قۇلنىڭكى ھېچقانداق ھەق ھوقۇقى بولمايدۇ. ئۇ بىر نەرسە ئۆگىنىدىغان، ئۇ نېمە قىلىدىغان، ئۇنداق بىر نەرسە يوق. پەقەت شۇ قۇل بولغان، قۇلنىڭكى ئىگىسى بولغان خوجىنىڭكى، خوجايىننىڭكى ئۆزىنىڭكى ئىنسابىغا باغلىق. ئەگەر بىر نەرسە ئۆگىتەي مۇنداق دېسە، ئوبدان ئادەم قولىغا چۈشسە، ئۇ چاغدا ئۆزى قىلالايدۇ، بولمىسا ھېچقانداق بىر نەرسە يوق. مانا مۇشۇ قۇلنىڭكى ئۆزى ئىمان بولغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، بۇ يەردە ئەمدى كېيىنكى دەۋرنىڭكى، كېيىنكى يەنى ئۆزىدە ھەممىسى ئىمان بولسا بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. مانا بۇ ئىمام شاپىي، ئىمام ئەھمەد دېگەنلىك ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، قۇلنىڭكى ئۆزى يۇقىرىدىكى ئاشۇ شەرتكە چۈشسە، يەنى نېمە بولسا، مەن ئالىمكەن، مەن ھاپىزكەن، دىننى چۈشىنىدىكەن، بىلىدىكەن، ئەھكامنىچۇ، سۈننەتنى بىلىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىمام بولۇشى نېمە دەيدۇ؟ دۇرۇسچۇ دەيدۇ. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، خاتالىقچۇ يوق. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ قۇلنىڭكى ئىمام بولۇشى، شۇنىڭدەك ئازاد قىلىنغان مەۋلا دەيمىز، ئازادكار قۇلنىڭكى ئىمام بولۇشى ۋە ئۇنىڭدىن باشقا زىنادا تۇغۇلغان بالىنىڭكى ۋە سەھرادىن كەلگەن ئەرابىينىڭكى ئىمام بولۇشى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى ئىمام بولۇشىنىڭ ئۆزىنى مەكرۇھ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىمام بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ناماز، نامازنىڭ پۈتۈن قائىدىلىرى ۋە ئۇنىڭ ئالدىدىكى تاھارەت، مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىنى بىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. بىلىپ ئۇ ئادەم باشچىلىق قىلىدۇ قالغان ئىنسانلارغا دېگەن گەپ بولىدۇ. بۇلارنىڭكى كۆپىنچە ئەھۋاللىرى نېمە؟ جاھىل. يەنى چۈنكى ئوقۇمايدۇ. ئوقۇمىغاندىن كېيىن ئۇنداق بىر ئادەمنىڭكى مانا ئىمام بولۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ، تازا دېگەندەك ئوبدان ئەمەس دەپچۇ قارايدۇ. مانا شۇ قاتاردا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىمۇ مانا بۇ كەلتۈرگەن مۇشۇ سۆزگە ئاساسەن، ئىمام بولسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بىرسىدىكى مەۋلا. مەۋلا دېگەن گەپنىڭكى ئۆزى، ۋەلىيە يەلى، ۋەلىيە يەلى ۋىلايەتەن دېگەندىن چىققان بىر ئىسىم بۇ. ئەمدى بۇ ۋەلىيە، ۋەلىيە يەلى دېگەن گەپنى يېقىن بولدى دېگەن گەپ. يەنى يېقىن بولدى، ئىگە چىقتى، ياردەم بەردى، ئۇنىڭغا ئىگە چىقتى دېگەندەك مۇشۇنداق نېمە مەنىسى بولىدۇ. ئەمدى بۇنىڭدىن چىققان مەۋلا بار. مەۋلا دەيدۇ، ئەسلى مەۋلانىڭكى ئۆزى ئىسىم زامان ۋە ماكاندىن ئىبارەت بولغان نېمە بولىدۇ؟ ئىسىم زامان ۋە ئىسىم ماكان بولىدۇ. ئەمدى بۇنىڭكى مۇشۇ مەنىسى بىلەن بۇنى ئىككى خىل مەنىگە ئىشلىتىلىدۇ. بىرسى، يەنى نېمە، مەۋلا دېگەن گەپنىڭكى ئۆزى يېقىن قىلىنغان دېگەن، يېقىن بولماق ياكى يېقىن بولغۇچى دېگەن ما ئېتىبار بىلەن ئازاد قىلىپ بولغاندىن كېيىنكى، بىر قۇل بولغان بولسا، ئۇنى ئازاد قىلغاندىن كېيىنكى قۇلنىڭكى ئۆزىنى، ئۇنى مەۋلاچۇ دەيدۇ. بۇنى ئىگە چىقىدۇ دېگىنى، يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇنى دېيىشى، چۈنكى ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن كىم ئازاد قىلغان بولسا، ئۇنىڭكى پۈتۈن مال-مۈلكىنىڭكى ئۆزىنى ئازاد قىلغان ئادەم بولغان خوجىغا، يەنى خوجايىنغىچۇ تەۋە بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئازاد قىلىنغان قۇلنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى مەۋلاچۇ دەيدۇ. يەنە بىرسى، ئاندىن مەۋلا دېگەن گەپنىڭ ئۆزىنى يەنە بىر تەرەپتىن، ئۈستۈن تەرەپتە دەيمىز ئەمدى. ئۈستۈن تەرەپتە ئىشلەتكەن خوجايىن. يەنى بىر قۇل بولغان بولسا، مال-مۈلۈك ئىگىسى بولغان بولسا، مال-مۈلۈك بولغان بولسا، بۇ ئادەمنى، يەنى خوجايىننىڭ ئۆزى نېمە دەيدۇ يەنە؟ مەۋلاچۇ دەپچۇ دەيدۇ ئەمدى. مەۋلا دەيدۇ. ئەمدى يەنە مەۋلا دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دۇنياسىدا، بولۇپمۇ مۇشۇ ياشاۋاتقان يەرنىڭ ئۆزىدە، مانا مەۋلا ھەزرەتلىرى دەيدىغان مۇنداق بىر گەپ بار. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى بۇلار نېمىگە ئىشلىتىدۇ ياكى يەنى ئازاد قىلغان قۇل ياكى بولمايدۇ قۇل دېمەكچى ئەمەس. يەنى بۇ، يەنى ئاللاغا يېقىن بولغان ۋەلىنىڭكى بىر مەنىسى. بىر ئاتىلىشى مەۋلا ھەزرەتلىرى، يەنى جالالىددىن رۇمىينىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئادەملەر بولۇپ قالسۇن، مەۋلا ھەزرەتلىرى دەپ مۇنداق ئاتايدىغان ئىش بار. يەنى ۋەلى دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ ئىشلىتىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى ئۆزىنىمۇ مەۋلا تائالا دەپ مۇنداق نېمە قىلغان ئىشچۇ بار. مەۋلا تائالا دېگەن گەپ، يەنى ئاللا تائالا بىزگە يېقىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن، يەنى ئىگە چىقىدۇ بىزگە، ھەر قانداق ئىشىمىزنى قىلىپ بېرىدۇ، ئىگە چىقىدۇ، مۇداپىئە قىلىدۇ، قوغدايدۇ، ياردەم بېرىدۇ دېگەن ما مەنى بىلەن، ئاندىكى بۇنىڭ مەنىسى ئاشۇ بولغاندىن كېيىن، بۇ مەنى بىلەن ئاللا تائالانى مەۋلا تائالا دەپ مۇنداق دەيدىغان ئىشچۇ بار ئەمدى. ئەمدى بۇ يەردىكى مەۋلا ئازاد قىلىپ بولغان، ئازاد قىلغاندىكى قۇلنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مەۋلا دەيدۇ. مانا بۇ ئادەمنىڭكى ئىمام بولۇشى قانداق؟ دەپ ئاندىن كېيىن، ۋە بېرتى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مانا ئىمام بولدى ئائىشەمگە ئۆزىنىڭكى قۇلى بولغان زەكۋان دېگەن قۇلى مۇسئەبتىن قاراپ مۇشۇنداق ئىمام بولدى دەپ ئىمام بۇخارىي ما ئەسەرنىڭكى ئۆزىنى رىۋايەت قىلىپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مۇشۇنداق نېمىسى باركەن، مانا زەكۋان دەيدىغان بىر قۇلىچۇ باركەن. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى، بۇ ما گەپنىڭ ئۆزىنى مۇئەللەق دەيمىز. بۇنى باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ئۆزى نېمە دەيدۇ بۇنى؟ مانا مۇشۇ ئىمام بۇخارىي رىۋايەت قىلغاندەك مۇشۇنداق رىۋايەت قىلىپچۇ دەيدۇ. باشقا مۇھەددىس، يەنى ھەدىس كىتابلاردا بار. بۇنىڭدا ئەمدى ئەبۇ مۇلەيكە دېگەن بىر چوڭ بىر سەلەپنىڭ ئىچىدىن چىققان كاتتا بىر ئالىم بار. شۇ ئادەمنىڭ رىۋايەت قىلىشىچە، ئائىشەمنىڭكى زەكۋان دەپ بىر قۇلى بوپتىكەن. بۇ تېخى غۇلام دەپ مۇشۇنداق دەپ ئاتايدۇ. مانا شۇ قۇلنىڭ ئۆزى رامزانلارنىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئىمام بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم قۇرئانغا قاراپ، ئائىشەم ئاندىكى بۇ قۇلغا ئۆزىگە مانا ئىقتىدا قىلىپ مۇنداقچە ئوقۇيتتى دېگەن، مانا مۇشۇنداق نېمە باركەن، رىۋايەتچۇ باركەن. ئەمدى، يەنى بۇ ھېلىقى، بۇ يەردە ئەمدى ئۆزى قۇل بولغان دېگەن گەپنىڭكى ئۆزى ئەمدى يۇقىرىدىكى باب بولغان، مانا قۇلنىڭ ئىمامەتچىلىك بولۇش بولامدۇ، بولمامدۇ دېگەن گەپكە نېمە بولدى؟ جاۋاب. يەنى ئائىشەم نېمە قىپتۇ بۇنىڭغا ئىمام بولۇشقا ماقۇل دەپ ئۆزى ئىمام قىلغۇزۇپتۇ. ئانداق بولغاندا قۇلنىڭكى ئىمام بولۇشى نېمە ئىكەن؟ دۇرۇسكەن دەيدۇ. ۋە زىنادىن تۇغۇلغان بالىنىڭكى ئىمام بولۇشىنىڭكى بابىدۇر. يەنى بەغى دېگەن نېمە؟ بەغا يەبغى دېگەن گەپنىڭ ئۆزى تاجاۋۇز قىلىپ ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. بەغىنىڭ ئۆزى پەئىلۇن ۋەزنى كەلگەن بولۇپ، بۇنى چېكىدىن ئېشىپ كەتكەن. يەنى چېكىدىن ئېشىپ كەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى لۇغەت مەنىسى بۇ. بەغا يەبغى بەغيەن، فەھۇۋە باغىن دەيدۇ. باغىن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئىسلامىي ھاكىمىيەتكە قارشى چىققان. مانا ئۇنىڭغا ئىسيان كۆتەرگەن، قورال كۈچى بىلەن ياكى ئۇنىڭغا قارشى تۇرغان كىشىلەر نېمە دەيدۇ ئۇنى؟ بىزنىڭكى كىتابلاردا باغى شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى مەنىسى نېمە؟ پاھىشە ئايال، يەنى زىنا قىلغان ئايال. يەنى زىنا قىلىپ ئۇنىڭكى ئاتىسى يوق. مانا زىنادا تۇغۇلۇپ كەپتۇ. تۇغۇلغان بولسا، بۇنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ زىنادا، زىنا قىلغۇچى ئايالنى بەغى شۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ھەر ئىنسان ئۆزى ھۆر، ئازاد بولغان بولغاندىكىن، مانا بۇ مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، ئۇنداق بىر ئىشنى قىلماسلىققا ئاللا چەكچۇ قويغان. ئەگەر ئۇنداق ئىشقا چۈشۈپ كەتسە، ھالاللىق بىلەن ئالدىم، تەگدىم دەپ، ئۇنىڭكى شەرتىنى قىلىپ، ئاندىكى نىكاھ قىلىپ، ئۇنىڭدىكى بىر ئەر بىلەن بىللە ئۆتسىز، ئۇنىڭدىكى نېمە قىلىدۇ؟ بالىڭىز بولىدۇ دەپ. بۇ چەكتە نېمە قىلىپ كەتتى ئۇ ئايال؟ يەنى ئېشىپ كەتتى. بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى بەغى دەپچۇ ئاتايدۇ. يەنى پاھىشىۋاز دېگەن گەپ. ئەمدى پاھىشىۋازنىڭ ئاتىسى يوق دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ بالىنىڭكى كۆپىنچىسى ئاتىسى يوق بولغاندىكىن كۆپىنچە ھاللارنىڭكى ئۆزىدە مانا ئىمام ئەزەم دەيدىكى، جاھىل قالىدۇ. ھەم ئىمام بولىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى جامائەتنىڭ ئالدى بولىدۇ دېگەن گەپ. جامائەتنىڭ ئالدى بولىدىغان ئابرۇي ئىناۋەتلىك بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ زىنادا تۇغۇلغان بالىنىڭكى ئۆزى جامائەتنىڭ ئوتتۇرىسىدا ئىناۋىتى يوق دېگەن گەپ. ھەم كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ جاھىل كېلىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇنداق ئادەملەرنىڭكى ئىمام بولۇشى دۇرۇسچۇ ئەمەس. يەنى مەكرۇھ بولىدۇ، ئەمما توغرا تاز ئوبدان ئەمەس، ساۋاب ئاز بولدى دەيدۇ. ما ئىمام بۇخارىي بۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەرابى. ئەمدى ۋە ۋەلەدىل بەغى دېگەن ئاش ئەل ئەبدىگە نېمە ئەتفى. ۋە ئەرابى دېگەن گەپمۇ يەنە ئەل ئەبدىگە نېمە ئەتف بولغان بولىدۇ. يەنى ئەرابىنىڭكى ئىمام بولۇشىنىڭ بابىدۇر. يەنى ئەرابى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەرابى دېگەن گەپ بۇ ھېلىقى ئەرەبۇنغا نىسبەت بېرىلگەن ئەرابى ئەمەس، يەنى ئەرەبلىكلەر ئەمەس. بۇ ئەرابى دەپ كەلسە نېمە؟ شەھەردە ياشىماي، يېزا قىشلاقلاردا، تارىم ۋادىلىرىدا دەيلى، ئاشۇنداق يايلاق، ئاشۇ جاڭگاللاردا ياشىغان ئادەملەرنىڭ ئۆزى مەيلى ئەرەب بولسۇن، باشقا مىللەت بولسۇن، بۇنى ئەرەبلەرنىڭكى ئۆزى ئەرابى شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەرابىينىڭكى ئىمام بولۇشى. يەنى شەھەرلىك ئەمەس، يېزا قىشلاقلاردا، چۆل جەزىرىلەردە، ئاشۇ جاڭگاللاردا ياشاپ، ئاشۇنداق ئۆتكەن. مانا مۇشۇ كىشىنىڭكى ئىمام بولۇشىنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي دۇرۇس دەيدۇ. بىزنىڭكى ئىمام ئەزەم بۇنى نېمە دەيدۇ؟ بۇنى مەكرۇھ دەيدۇ. چۈنكى ئۇ ئەرابىي دېمەك نېمە دېگەن گەپ؟ يەنى ئىلىمسىز دېگەن گەپ بولىدۇ. يەنى نادان، يەنى جاھىل، بىر نەرسە بىلمەيدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ بۇنى؟ شۇڭا ئىمام ئەزەم بۇنى مەكرۇھ دەيدۇ. ئەمما ئىمام بۇخارىي ۋە شۇنىڭدەك بىر قانچە ئالىملىرىمىز بۇ نېمە ئۇ دۇرۇس دەيدۇ تۆۋەنكى ئايەتكە. ۋە يەنە ۋەل غۇلام دېگەن يەنە ئەل ئەبدىگە ئەتفى. ۋە غۇلامنىڭكى ئىمام بولۇشىكى، مانا ئېھتىلام يەتمىدى ئۇ تېخى غۇلام. يەنى بالاغەت يەتمىگەن بىر غۇلامنىڭكى ئىمام نېمە قىلىشى، بولۇشىنىڭكى دۇرۇس ئىكەنلىكى بابى. بۇ يەردە ئەمدى ئېھتىلام بولمىدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئېھتىلام بولمىغان غۇلام ئەسلى بالاغەت يەتمىگەن 10 نەچچە ياشقا كەلگەن ئارىلىقتىكى بالىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا غۇلام دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بالاغەت يەتكەندىن كېيىن ئۇنى غۇلام دېمەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بالاغەت يەتمىدى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بالاغەت يېتىشنىڭكى ئالدىدىكى غۇلاملار. ئۇ قاۋۇ 2-3 ياشنىڭ ھەممىسى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن بۇ گەپنىڭكى ئۆزى بۇ 2-3 ياش، 4-5 ياشلىققا نېمە قىلمايدۇ، قارىتىلمايدۇ. چۈنكى ما ئىمام بولىدۇ دېگەن گەپكە ئاساسەن مەلۇمات بولىدۇ دېگەن گەپ. ھېچ بۇ يەردە ئاساس، يەنى ئېھتىلام بولۇشقا يېقىنلاشقان، ئاق قارنى پەرق ئېتىدىغان، مانا ما بىر نەرسە ئۇقالايدىغان، مانا مۇشۇ بالىلارنىڭكى ئۆزىنىڭكى ئىمام بولۇشنىڭكى نېمىسى توغرىسىدا دەپ مۇنداق نېمە قىلىمىز، خاسلاشتۇرىمىز. چۈنكى بۇ مۇتلەق بولسىمۇ، لېكىن بۇنى ما ماقام ئېتىبارىدا بۇنى نېمە قىلىمىز، بۇ گەپنى خاسلاشتۇرۇپ، يەنى مۇراھىق دەيدۇ ئەرەبچىدە، يەنى بالاغەتكە يېقىنلاشقان. يەنى ھازىر ئەتە-ئۆگۈن بالاغەت يېتىپ قالاتىما، مەسىلەن، ئاۋاز ئۆزگىرىپ قالدى يا بۇرۇت چىقىپ قالدى، مەسىلەن، قىز بالا بولسا بېيىشىپ قالدى دەپ ئولتۇرۇپ، بۇنى نېمە دەيدۇ؟ مانا ئەتە-ئۆگۈن بولۇپ قالامدىكى، ھېلى بىر ئىككى ئايدىن كېيىن ئېھتىلام بولۇپ قالام دېگەن مۇشۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنى مۇراھىق دەيدۇ. يەنى بۇ يەردە مۇراد شۇ مۇراھىق نېمە؟ مۇراد. ئەمما ئۇنىڭ ئالدىدىكى كىچىكلەرنىڭكى ئۆزى بۇ ئىمام بولۇش ئەمەس. بۇ يەردە ئىمام بولۇشنىڭ ئۆزى پەرز نامازغا قارىتىلغان گەپ. ئەمما نەپلى نامازنىڭ ئۆزىدە، تاراۋىھ نامازنىڭ ئۆزىدە، مەسىلەن، مۇشۇ يۇقىرىقىلارنىڭكى ئۆزى، مەسىلەن، ھاپىز بوپتۇ، تېخىمۇ نېمە ئۇ ھاپىز بوپتۇ، ئۇ چاغدا دۇرۇس. يەنى ئۇ چاغدا يۇقىرى شەرتتە نېمە قىلدى، ئۇ تېپىلدى. ئەمدى يۇقىرىقى گەپنىڭ ئۆزىدە ئائىشەمگە ئۆزىنىڭكى قۇلى بولغان زەكۋان دېگەن ئادەم قۇرئانى كەرىمدىن قاراپ ئىمام بولىدىكەن. بۇ قۇرئانى كەرىمگە قاراپ تۇرۇپ، مانا ئالدىغا ئېچىپ ياكى تۇتۇپ تۇرۇپ، قۇرئانى كەرىم، ھەتتاكى ئائىشە مۇنداق تۇتۇپ بەردى، قارايتتى دېگەن بىر رىۋايىتىمۇ باركەن. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مەزھەپنىڭ ئۆزىدە بۇ گەپكە ئاساسەن ئىمام بۇخارىي بولىدۇ دەيدۇ. يەنى قۇرئانى كەرىمنى مۇنداق يا دەپ ئەمەس، قۇرئانغا قاراپ، مۇسھەپكە قاراپ، مۇنداق بىر قاراپ، مۇنداق تاراۋىھ ناماز، باشقا نامازنى ئوقۇسا ئۇ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدىكەن. لېكىن بىز نېمە دەيمىز بۇنى؟ بۇ مەكرۇھ. چۈنكى قۇرئانغا قارىدى دېگەن گەپنىڭكى ئۆزى ئەمەل كەسىردىن ئىبارەت بولغان نەرسە. بىزنىڭكى ئۇسۇل بار. نامازنىڭكى ئۆزىدە بىر ئادەم ئەمەل كەسىر قىلغان بولسا، ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەيدىغان بىر ئۇسۇل بەكىتىكلىك. بىر بۇ ئۇسۇلنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جىق ھەدىسى ئاساس، يەنى يىغىنچىلاپ ئەكىرىپ، ئۇنىڭدىن ئىجتىھات قىلىپ، يەنى ئۇنى جۇغلاپ ئەكىرىپ، مەزمۇن چىقىرىپ، مۇشۇنداق دېگەن گەپ. بىز شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە قۇرئانى كەرىمنىڭ مۇشۇنداق قولىدا تۇتۇپ قاراپ ناماز ئوقۇش نېمە مەكرۇھ. شۇ دەيمىز. ئەمما قالغان ئالىملار، يەنى ئىمام بۇخارىيدەك ئالىملىرىمىز بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى دۇرۇس، شۇ دەيدۇ. ئەمدى لىقەۋلىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن نېمىشقا ما ئىمام بۇخارىينىڭ دېيىشى، مۇشۇ قۇل، ئازادكار، ئازاد قىلىنغان قۇل. ئۇنىڭدىن باشقا زىنادىن تۇغۇلغان ئاتىسى يوق بالا ۋە بالاغەت يەتمىگەن بۇنداق بىر بالا، شۇنىڭدەك سەھرالىق ئەرەب، يەنى يېزىلىق. مۇشۇنداق كىشىنىڭكى ئىمام بولۇشى دۇرۇس دەيمىز دېسە، ئىمام بۇخارىي دەيدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىنىڭ جەھىتىدىكى، مەن نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمام بولىدۇ بۇ جامائەتكە ئۇلارنىڭكى ئاللانىڭ كىتابىنى بەكرەك ئوقۇغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ بۇ؟ ئىمام بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسنىڭكى جەھىتىدىن بىز نېمە دەيمىز بۇنى؟ دۇرۇس دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بىز بۇنى مەكرۇھ، يەنى بۇنىڭغا قارىتا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرى بار، ھەم ئەمەلىيەتتە سەل ئۇ جاھىللىق ھەم بىلمەيدىغانلار ئىش سەل نېمىراق بولىدۇ، ھەم جامائەتنى نەپرەتلەندۈرىدىغان بىر ئىشلارمۇ كۆپ كېلىپ چىقىدۇ. ئەگەر كاتتا ئالىم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم بۇنىڭدا ئىتتىپاق. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا توسالغۇ يوق. ئەمدى بۇ يەردە قۇل ۋە ئازاد قىلغان قۇلنىڭكى ئۆزى تابىئىن ئالىملىرىمىزنىڭ ئىچىدە كۆپىنچە شۇ چىققان. كۆپىنچە شۇ بولغان. ماۋالى دەيدۇ. مۇشۇ ساھابىنىڭكى ۋاپات بولغاندىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مانا جىق ئالىملارنىڭ ئۆزى، مۇشۇ تابىئىنلارنىڭ ئىچىدە جىق ئالىملارنىڭ ئۆزى مەۋلا بوپتىكەن. يەنى ئازاد قىلغان قۇللار بوپتىكەن. مەسىلەن، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ نېمىلىرى بار، يەنى قۇللىرى بار. ئازاد قىلغان. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبراھىم ئىبن مۇنزىر، دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس ئىبن ئىياز. بۇ ئادەم بولسا ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى مۇھاجىرۇنەل ئەۋۋەلۇن. نەدىن؟ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كېلىۋىدى نەگە؟ ئۇسبە دېگەن بىر جايغا. ئۇ ئۇسبە دېگەن بىر جايدۇر. مەۋدىئۇن دېگەن مۇبتەدا مەھزۇف خەبىرى ھىيە دېگەن گەپ. يەنى ھۇۋە. قۇبادا بىر جاينىڭ ئىسمىدۇر. مانا ئاشۇ يەرگە نېمە قىلىۋىدى؟ كېلىۋىدى دەيدۇ. ئەمدى مۇھاجىرۇنەل ئەۋۋەلۇن دېگەن بۇ ئالاھىدە ئىمتىيازغا نېمە؟ ئىگە. بۇ ئالاھىدە قۇرئانى كەرىمدە مانا نەچچە يەردىچۇ ئۇنى تىلغا ئېلىپ، ئۇنىچۇ ماختاقلىق. مانا بىرىنچى قېتىم ھىجرەت قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى دەپ ئالاھىدە نېمە قىلغان، تىلغا ئېلىنغان ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرىدىمۇچۇ بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ئىشلارنىڭ ئۆزىدە مانا مۇھاجىرۇنەل ئەۋۋەلۇننى ئالاھىدە نېمە قىلدى، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قاتارغا ئالاتتى. شۇڭا ھەر ئىشنىكى باشقا ئادەملەرنىڭكى ئالاھىدە باشقىلارغا قالغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭدا نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى ھۆرمىتى ۋە ئارتۇقچىلىقى بولىدۇ. بۇنى تونۇش كېرەك. بۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە بۇنىڭغا تونۇش كېرەك. بۇ ئۇنىڭ ھەققى. چۈنكى ئۇ ئىشنى باشلاش، ئۇنىڭغا ياردەم قىلىش، ۋۇجۇدقا ئەكېلىشتە ئۇنىڭكى پۈتۈن نېمىلىرى بار. مانا ئالاھىدە كۈچ چىقارغان كىشىلەرنىڭكى ئۆزىچۇ شۇ. بۇ قاتاردا شۇڭا نېمە دەپ ئاتايدۇ ئۇنداق كىشىلەرنىڭ ئۆزىنى؟ مانا بىزنىڭ دىنىمىزدا مۇھاجىرۇن ئەۋۋەلۇن، يەنى سابىقۇن دەپ مۇنداق قىلىنغان گەپ، ئاتايدىغان گەپ. يەنە شۇنىڭدەك باشقا ئىشلاردىمۇ ئالاھىدە نېمە بېرىش كېرەك؟ بۇنىڭدا ئېتىبارچۇ بار، بۇنى بېرىلىدۇ. شۇنىڭ بىلەن قۇبادىكى بىر جايدۇر دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ كېلىشنىكى ئالدىدا مۇھاجىرۇن ئەۋۋەلۇن، بۇلار ئۇسبە دېگەن قۇبانىڭكى جايى، قۇبادىكى بىر جاينىڭ ئىسمى، شۇ يەرگىچۇ كەلگەن ئىدى. بېرىتتى، مانا بۇلارغا سالىم نېمە قىلدى؟ ئىمام بولدى دەيدۇ. سالىم بولسا ئەبى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئىدى؟ مەۋلاسى ئىدى. يەنى ئەبى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئازاد قىلغان قۇلى ئىدى. ئەمدى بۇ يەردە ۋە بېرىتتى، مانا بۇ ھېلىقى سالىم، ئۇ ساھابىلارنىڭكى ئەڭ جىق ئىدى قۇرئان جەھەتتە. يەنى سالىم قۇرئاننى بەك جىق بىلىدىكەن. بۇ ئېتىبار بىلەن شۇ مۇھاجىر ئەۋۋالدىكى ئالاھىدە كاتتا كىشىلەر، شۇنىڭكى ئىچىدە ئۆمەر ۋە ئۇنىڭدىن باشقا كاتتا-كاتتا ساھابىلار بار. مۇشۇنداق تۇرغۇن بۇ چاغنىڭ ئۆزىدە سالىمدىن ئىبارەت بولغان، ئازاد قىلىپ بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە، ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئازادكار بولغان كىشى نېمە بولغانتى؟ ئىمامچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. مانا ئەبى ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ بولسا، بۇ ئەسلىدە بۇ ئەبۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئازاد قىلغان قۇل ئەمەسكەن. بۇ سالىم شۇ ھېلىقى مەدىنەدىكى بىر ئايالنىڭكى قۇلى بولۇپ، بۇ ئايالنىڭكى ئۆزى، بۇ ئايال بۇ ئادەمنى ئازاد قىلىۋاتىدىكەن. ئازاد قىلىۋاتقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ سالىمغا ئەبۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئىگە چىقىپ، بۇنى بېقىۋالىدىكەن. بېقىش نېمىسىنى قىلىدىكەن. قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئاندىن كېيىن، ۋاي ھۇزەيپىنىڭ بالىلىرى، ۋاي ھۇزەيپىنىڭ بالىسى، بالىسى، ۋاي ئاتا دېگەندەك مۇنداق ئىش بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئايەت چۈشۈپ، ادعوهم لآبائهم هو أقسط عند الله دېگەن ئايەت چۈشكەندىن كېيىن، مانا مۇشۇ بېقىۋالغان بالىلارنى بولۇپ قالسا، بۇ چاغدا ئۆزىنىڭ ئاتىسىنى دەپ قىچىرىڭلار. ئاتىسى ئۈچۈن نېمە قىلىڭلار ئۇنى؟ ئاتىسىنىڭ پالان پۇكۇنىڭ ئاتىسى دەپ بۇنداق قىچىرىڭلار دېگەن ئايەتچۇ چۈشكەن. چۈشكەندىن كېيىن شۇنىڭ بۇنى نېمە دېيىش كېرەك؟ چۈنكى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا، ئەبۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا، ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئۇنىڭكى ئۆزى بۇنى نېمە قىلغان؟ ئۇنى بېقىپ، چوڭ قىلىپ، مۇشۇنداقچۇ قىلغان. قىلغاندىن كېيىن شۇنىڭ بۇنى ئاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزى جامائەت مەۋلا، مەۋلا، يەنى ئەبۇ ھۇزەيپىنىڭكى ئازادكارى دەپ مۇنداقچۇ نامچۇ ئېپتىكەن. ئەمەلىيەتتە ئەبۇ ھۇزەيپە ئازاد قىلغان ئەمەس. بۇنى يەنە بىر ئايال، شۇ مەدىنەملىك شۇ ئايالنىڭكى ئۆزى بۇنى ئازاد قىپتىكەن. مانا بۇ شۇ سالىم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا شۇ مۇھاجىر ئەۋۋالدىن بار ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مانا شۇلارغا ئىمامچۇ بولغان. بۇلاردىكى بولغان، بۇنىڭدىكى بولغان ئالاھىدە قۇرئاننى جىق بىلىتتى. ئانداق بولغاندا قۇرئانى كەرىمنى كىم جىق بىلگەن بولسا، دىنىي ئەھكام ۋە ئالىم، ئۆلىما مۇشۇنداق بولغان بولسا، مەيلى قۇل بولامدۇ، ئازاد قىلغان بولامدۇ، بولۇۋېرىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ ماڭا ئەبۇ تەيياھ، بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئەنەس بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، اسمعوا وأطيعوا. سىلەر ئاڭلاڭلار ۋە بويسۇنۇڭلار. ۋە ئەگەر چەندىكى مېنى ئىشلىتىلسىمۇ نېمە ھەبەشى، يەنى قارا نېگىر. ۋە قارا نېگىرنىڭ ئۆزىگە سىلىگە ئىشلىتىلىپ، سىلىنىڭكى ۋالىي ياكى ئامىل قىلىپ، بىر يەرنىڭكى مەسئۇلى ياكى ئىگىدارچىلىق قىلغان ۋالىي مۇشۇنداقچۇ قىپتۇ. مۇشۇنداق بولسىمۇ سىلەر قەتئىي شۇلارنىڭكى گېپىگە مانا قۇلاق سېلىپ، ئۇنىڭ نېمە دېسە ماقۇل دەپ قۇلىقىنى ئاڭلاپ، گېپىنى ئاڭلاپ، ئۇنىڭ بويسۇنۇشىڭ كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. گوياكى مانا بۇ ھەبەشىنىڭكى، مانا ھەبەشى، ئۇ ھەبەشىنىڭكى بېشى نېمىدۇر؟ ئۈزۈمدۇر. قۇرۇتۇلغان نېمىدۇر؟ ئۇ ئۈزۈمدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ھەبەشى دېگەن نېمە؟ ھەبەشى دېگەن ھەبەشىستان دەيمىز، ھازىرقى ئېفىئوپىيە دېگەن شۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىمپېرىيە قۇرغان، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئافرىقىلىقنىڭ ھەممىسى ھەبەشى دەپ ئاتىلىدىكەن. شۇ ھازىرقى بىر قانچە دۆلەت بۆلۈنۈپ كەتتىغۇ، ئاشۇنىڭكى نېمىسىنى. ئەمدى زەبىبەتۇن دېگەن نېمە؟ كىشمىش، يەنى قۇرۇتۇلغان ئۈزۈم. قۇرۇتۇلغان ئۈزۈم قارا ئۈزۈم بولىدۇ. قۇرۇتۇلغان ئۈزۈمنىڭكى شەكلى نېمە؟ كىچىك. يەنى بۇ ھەبەشىيلەرنىڭكى ئۆزى باشقا رىۋايەتتە ئەبدۇن ھەبەشىيۇن دەيدۇ. گوياكى ئۇ بىر مەمۇر ئىشلىتىگەن ئادەمنىڭكى ئۆزى مانا سىلىگە مۇشۇ قارا نېگىر قۇل بولسىمۇ، ئۇنىڭكى گېپىگە ماقۇل دەپ بويسۇنۇڭلار دەپ مۇشۇنداقچۇ رىۋايەت بار. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى نېمىسىنى، نېمە ئۈچۈن بۇ قارا ئۈزۈم، قۇرۇتۇلغان ئۈزۈمگە ئوخشىتىدۇ دېسە، چۈنكى ئۇلارنىڭكى بېشى مانا مۇشۇ ئۈزۈمگە ئوخشاش كىچىك كىچىككەن. يەنى ئەمەلىيەتتە كۆرۈۋاتىمىز، ئۇلارنىڭ بېشى كىچىك. يەنى مۇنداق قارىسا ئۈزۈمدەك مۇشۇنداق تۇرىدۇ. ياكى چېچى دەيدۇ. مۇشۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى شۇنىڭغا ئوخشاتقان دەيدۇ. يەنى بۇ يەردە ئاساس دەۋاتقىنى ئىمام بۇخارىينىڭكى، يەنى بىر قۇلنىڭكى ئۆزى ئەڭ سەت كۆرىدىغان، نەپرەتلىنىدىغان يەردە تۆۋەن كۆرىدىغان ئېتىقادىڭ بولۇش، ئەمما ھەممىسى ئوخشاش. مانا مۇشۇنداق ئادەمنىڭكى ئۆزى سىلىگە ۋالىي بولۇپ، ئاشتاق قىلساڭلارمۇ، ئۇ چاغدا بۇنىڭ گېپىگە ماقۇل دەپ ئۇنى بويسۇنۇڭلار. مانا ئۇ باشلامچى بولسىمۇ، سىلى نېمە بولۇڭلار؟ مەتبۇچۇ، سىلى تابىئ بولۇڭلار. ئۇنداق بولغاندىكىن بۇ چوڭ ئىشلارنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئادەمگە بويسۇنۇشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغاندىن كېيىن، دېمەك، مەسچىتنىڭكى ئۆزىگىمۇ مۇشۇنداق ئىمام بولۇپ قالغان بولسا، سىزنىڭ بېشىڭ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ماقۇل دەپ ئۇنىڭغا ئىقتىدا قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىڭلار دېگەن نېمە بولدى؟ بۇ يەردە گەپچۇ بولغان بولىدۇ. مانا بۇ جەھەتتىن شۇڭا ئىمام بۇخارىي ما ھەدىسنى بۇ يەردە كەلتۈرگەن گەپچۇ شۇ. ئەمدى بۇ ھەدىس بىر قانچە خىل رىۋايەت قىلىندى. بۇ يەردىكى رىۋايەتنىڭكى ئۆزىدە بۇ ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن يېرى باشقا يەرگە ئاساس قىلىدۇ. يەنى مېنىڭ قېشىمدا يەنە باشقا رىۋايەت بار، مەندىن كېيىن جىق ئىختىلاپ مۇشۇنداق بولىدۇ. ئىختىلاپ بولغان ۋاقىت ئۆزىدە سىلىگە كىم مەسئۇل بولغان بولسا، سىلەر بىرىنچى بولۇپ بويسۇنۇڭلار. گېپىنى ئاڭلاڭلار، ھەرگىز بۆلۈنۈشچۇ قىلماڭلار. سىلىنىڭكى بېشىڭلارغا، سىلەر ھەتتاكى مانا بىر مۆمىن مۇسۇلمان بولۇپ، جامائەت ئۇيۇشۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىنىڭكى بېشىڭلارغا، سىلەر ئەڭ تۆۋەن كۆرىدىغان، دەيلى ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەڭ پەس كۆرىدىغان قۇل، نېگىردىن ئىبارەت، قارا تەنلىكتىن ئىبارەت بولغان بىر كىشى مەسئۇل بولۇپ قالسىمۇ، جەزمەن ئۇلارنىڭ گېپىنىچۇ ئاڭلاڭلار. ئۇلارغىچۇ بويسۇنۇڭلار دېگەن، ما سىياسىي تەرەپتىن دېيىلگەن نېمە ئۇ گەپ، باشقا يەردە چىقىدۇ ئەمدى بۇ. ئەمدى ئىمام بۇخارىي ما يەردە كەلتۈرۈش ھازىر دېگىنىمىزدەك شۇ، بۇ. ئەمدى نېمە ئۈچۈن بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دېگەن توغرىلىق ھەدىس ناھايىتى جىق. مەن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلغان ۋاقتى سىلىگە بالسەمئى ۋەتتائە. سىلى بويسۇنۇش ۋە گېپىنى ئاڭلاشقا، سىلى كىم باشلىق بولغان بولسا، مەسئۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىگە بۇنىڭكى گېپىنى ئاڭلاشقا مەن نېمە قىلىمەن؟ ۋەسىيەت قىلىمەن. ھەم بۇيرۇيمەن دېگەن توغرىلىق ئايەت نېمە ھەدىسلەر ناھايىتى جىق. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ھەر قانداق بىر مىللەت، خەلقنىڭكى ئۆزى مۇستەملىكە بولۇش ۋە ئۇنى يوق قىلىشنىڭكى بىرىنچى نېمىسى ئۇ، ئىشنىڭ ئۆزى باشقىچە بويسۇنماسلىق. بىرلىك بولماسلىق، ئىتتىپاقچى بولماسلىق، مانا ئۇيۇشماسلىق. مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولىدۇ. بۇ ھەر قانداق مىللەت خەلقنىڭكى ئۆزى ئۆز ئىچىدىن ھەرگىز ئۇ بۆلۈنۈپ چىقمىسا، سىرتتىن كەلگەن دۈشمەن بۇنى ئالالمايدۇ. ئۇ يەنى ھېچقانداق بىتەرەپ قىلالمايدۇ. قىسما ئازراق قىلىپ قالىدۇ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئاش يەرلىك، ئاش يەردىكى كىشىلەرنىڭ ئۆزى ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ، ئۇنى قوغلاپ چىقىرىدۇ. بۇنىڭكى ئەڭ يامىنى نېمە؟ ئىچكى تەرەپتە بۆلۈنۈش، پارچىلىنىش ۋە پىرقە-پىرقىچە بولۇش پىكرى، ئېتىقادى، دۇنيا كۆرەش ۋە ھەر خىل سەۋەبتىن. بۇنىڭكى سەۋەبلىرى جىق. ھەسەت، كۆرەلماسلىق، چىدىماسلىق دېگەنلەر شەخسىي مەنپەئەت دەيدۇ. مانا مۇشۇ جەھەتتىن مۇشۇ ئىتتىپاقسىز چىقىدۇ. چىققاندىن كېيىن ئىچىدە بۆلۈنۈشۈپ، بۇ چاغنىڭ ئۆزىدە پارچە-پارچە بولغاندىن كېيىن دۈشمەن بۇنى غەنىيمەت بىلىپ، شۇ بىلەن نېمە قىلىدۇ؟ ھۇجۇمچۇ قىلىدۇ. بۇنى بىلەن ئاندىن كېيىن بىز نېمە قالغان گەپ؟ بېسىۋالغان گەپ مىللەتنىڭ ئۆزىنى. بۇ ئىتتىپاقلىق، بىرلىك بولغان كۈچنىڭكى ئۆزىگە دۈشمەننىڭكى ئۆزىمۇ ھەرگىز ئالدىراپ ھۇجۇمچۇ قىلمايدۇ. بۇ ئالدىدا ئىستىخبارات قىلىدۇ، يەنى خەۋەرنى ئالىدۇ، بۇ قانداق گەپ، بۇ قانداق دېگەندىن كېيىن، شۇ ئۆز ئىچىدە ئۇرۇشۇپتۇ، مۇنداق قىپتۇ، بىركەن بىر قانچە بۆلۈنۈپ كېتىپتۇ، ئانداق دېگەندىكىن، ئاندىن كېيىن قوشۇلۇۋاتىدۇ. بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭ ئەھۋالىغا قاراپ باقىلى. بىزنىڭكى ۋەتىنىمىز تارىخقا قارىساق شۇ. شۇ خىتايلارنىڭكى ئاشۇ 1870 نەچچە يىل سۇلتاننىڭ كېلىشىدىن تارتىپ، ئۇنىڭدىكى بولغان ئالدى كەينى ھەممىسى قارىساق، شۇ چاغنىڭ ئۆزىدە ئىچكى ئۇرۇش، قالايمىقانچىلىق، نادانلىقتىن ئىبارەت بولغان، مۇشۇنداق ئۇ ئاق تاغ، قارا تاغ دېگەنلىدەك مۇشۇنداق ھەر خىل مۇشۇنداق قالايمىقان، مۇشۇنداق بوران چاپقۇننىڭ ئىچىدە ياشاۋاتقانلىقىنى كۆرۈپ، ئاڭلاپ، بۇلار ئادەم ئەۋەتىپ، شۇ ئارقا ئاندىكى بېسىپ كىرسەك بولىدىكەن دەپ، ئاشۇنداق بېسىپچۇ كىرىكلىك. ھەم شۇنداقچۇ قىلىق. باشقا ئادەم ھەم شۇنداق. بۇ ئىتتىپاقسىز دېگەن بەك نېمە بالا. ھازىر ئويلاۋاتىدۇكى، ھازىر بىز بىر ئىشنى قىلساق بولدى دەپ. بىزنىڭكى ئىشىمىزنىڭ بولماسلىقى نېمىسى ئەڭ ئالدىنقى شەرتنىڭكى بىرسى، مانا نېمە ئۇ؟ ئىتتىپاقسىزلىق. شۇ ھەر تەرەپتە نېمىسى يوق ئۇنىڭكى. كىچىككىنە ئەمدى خەلقئارادىن ياكى ئۇ يەر بۇ يەردىن گېپىمىز چىقسىمۇ، لېكىن بۇنى ئىلگىرىلەش يوق. ئىتتىپاقسىز. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى تامام قىلمىسا ئىمام نامازنى ۋە تامام قىلسا ئانداق بىر كىشىكى ئىمامنىڭكى ئارقىسى بولغان كىشى مانا نامازنى تامام قىلسا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى ئىمامنىڭكى ئۆزى نامازنى كامىل، مۇكەممەل ئوقۇماپتۇ. يەنى لايىقچۇ ئەمەسكەن، ئىمام بولۇشقا. ئەمما جامائەتنىڭكى ئۆزى ئۇ نېمىكەن؟ ئۇ تولۇقكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ بۇ ناماز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ قانداق بولىدۇ؟ يەنى ئىمام بولغان ئادەم، پاسىق ياكى نېمە، ھەر خىل بەدمەزھەپ، مۇبتەدىئ بولغان بىر كىشىلەركەن. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى، يەنى جامائەتنىڭكى ئۆزى نامازنى قايتا ئوقۇمدۇ ياكى بولامدۇ، قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مانا باب دەيدۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ پەزل ئىبنى سەھل. دېدى ئۇ پەز. ھەدىس بايان قىلىپ ھەسەن ئىبنى مۇسا ئەل ئەشيەب. دېدى ئۇ ھەسەن. ھەدىس بايان قىلىپ ئابدۇراھمان ئىبنى ئابدۇللا ئىبنى دىنار. بۇ كىشى بولسا زەيد ئىبنى ئەسلەمدىن. زەيد ئىبنى ئەسلەم بولسا ئەتا ئىبنى ياساردىن. ئەتا ئىبنى ياسار بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. يۇسەللۇنە لەكۇم. يەنى ناماز ئوقۇپ بەردى بۇلار، يەنى باشقىلار سىلى ئۈچۈن. يەنى سىلى دەپ نېمە قىلىپ بەردى؟ ناماز، ۋاي مەن، ۋاي جامائەتكە مەن باشلىق بولغاندىكىن ناماز ئوقۇپ بېرىمەن دەيدۇ. ئەگەر توغرا قىلىپ قالسا ئۇلار، سىلىنىڭكى مەنپەئەتىڭلار ئۈچۈن، سىلىگە نېمە بولىدۇ؟ مەنپەئەتىڭلار ئۈچۈنچۇ بولىدۇ. يەنى توغرا قىلىپ، يەنى نامازنى دېگەندەك ۋاقتىدا ئوقۇپ، شەرت ھەممە نەرسە، پەرز، رۇكۇنلىرىنى ھەممىنى توغرا قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ساۋابىچۇ سىلىگىچۇ بولىدۇ. ساۋابى نېمە بولىدۇ؟ سىلىگە ھەم ئۇلۇغۇم بولىدۇ، سىلىگىمۇچۇ بولىدۇ. ئەگەر خاتا قىلىپ قالسا ئۇلار، يەنى ناماز ۋاقتىدا ئوقۇماي، مەن ئىمام بولدۇم دەپ كېچىكتۈرۈپ، ئۇ دەيدۇ. بۇ يەردە ۋاقىت دېيىشىمىزنىڭ ئۆزى، ئەسسابە دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ نېمىشقا دېسە، ۋاقىتقا، ۋاقتىنى تېپىپ، ۋاقىتنىڭ ئىچىدە ئوقۇسا دېگەن گەپكە قارىتىلىدىكەن. بەزى ئالىملار مۇشۇنداق دەيمىز دەيدۇ. بەزى ئالىملار ياق، بۇ ئام، ۋاقتىدا ئوقۇغان، ۋاقتىنى تاپقان، مانا پەرز، رۇكۇن، ئۇنىڭدىن باشقا ۋاجىپ، سۈننەتنى ھەممىنى شۇ تولۇق قىلغان، مۇشۇنى تېپىپ مۇشۇنداق قىلغان دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى بىزگە باشلىق بولغان ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنداق ناماز ئوقۇپ، توغرا بىر شەكىلدە قىلغان بولسا، ھەم سىلىگە ئۇنىڭكى ساۋابى، ھەم ئۆزىگىمۇچۇ بولىدۇ. ئەگەر خاتا قىلىپ قالغان بولسا، بۇ ئىمام بولغان ئادەملەرنىڭ ئۆزى نېمە بوپتۇ؟ خاتا قىپتۇ. يەنى باشلىقلار دەيلى بۇ يەردە. يەنى خاتا قىپتىكى، مەسىلەن، ۋاقتىدا ئوقۇماپتۇ يا كېچىكتۈرۈپ، ھەممە ئادەم ئەمدى ئىمام چىقمىدى دەپ قاراپ تۇردى يا. ئۇ چاغنىڭ ئۆزىدە يا نېمە پاسىق ئىكەن، ياكى ناچار ئىكەن، ياكى بولمايدۇ زالىم ئىكەن. مۇشۇ ۋاقىت ئۆزىدە يا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ خاتا قىلدى، يەنى. خاتا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساۋاب سىلى ئۈچۈن بولىدۇ ۋە ئۇلار ئۈچۈنچۇ زەررىگە بولىدۇ. ئەلەيھىم دېگەن نېمە؟ ئۇلارغا زەررىسى بولىدۇ. يەنى سىلىنىڭكى گەدەن ساقىت، ساۋاب سىلى بوپ بولدى، ناماز ئادا قىلدىڭ، تۈگىدى. ئەمما بۇنى توغرا بىر شەكىلدە ئۇ قىلالمىغاندىكىن، بۇنىڭكى جازاسى بۇ نېمىگە بولىدۇ؟ شۇ كىشىلەرگە، يەنى ئىمام بولغان كىشىلەرگىچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ دېسە، بۇ يەردە ئەمدى، بۇ يەردە ئىختىلاپ چىقتىكى، بۇ ئىمام بىلەن ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئۆزى نامىزى قانداق بولىدۇ؟ مانا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە ئىمامنىڭكى نامىزى مانا نېمە؟ ئىقتىدا قىلغان ئادەمنىڭ نامىزى بولىدۇ. ناماز بولغاندىن كېيىن ئىمامنىڭ نامىزى ناماز، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىقتىدا قىلغان ئادەم ناماز بولىدۇ. ئەگەر ئىمامنىڭ بولمىسىچۇ، ئانىڭچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايمىز. ئەمدى ما ھەدىسكە ئاساسەن باشقا ئالىملار، يەنى ئىمامنىڭكى ئۆزى ئۆزىگە نېمە بولىدۇ؟ ئەمما باشقا ئادەملەرنىڭ ئۆزى ئۆزى توغرا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا خاتا قىلغان بولسا، بۇ ئۆزىگە مەسئۇل. پەقەت بۇ يەردە ئىمامەتچىلىك قىلدى، مانا ئىقتىدا قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى شەكىلدە، سۈرەتتە مۇشۇنداق قىلىپ قويدۇق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپ قارايدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ زامىن. يەنى ئىمامنىڭكى ئۆزى، جامائەتنىڭكى ئۆزىنىڭ نامىزىنى مەن ئۆز ئۈستۈمگە ئالدىم. مەن ئۆز ئۈستۈمگە ئالدىم، مەن ئۆز ئۈستۈمگە ئالغاندىن كېيىن ئۇنىڭكى قانداق بولۇشى مېنىڭ ئۈستۈمگە باغلىق دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن شۇ ئىمامنىڭكى نامىزى ناماز بولسا، جامائەتنىڭ نامىزى ناماز. ئەگەر ناماز بولمىسا، جامائەتنىڭ نامازىچۇ ناماز ئەمەس دەپچۇ مۇشۇنداقچۇ قارايدۇ. بۇ ئۇسۇللار ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن بۇ ئۇسۇلدىن چىقىدىكى، مانا مۇشۇنداق خاتا بىر ئىشنى قىلىپ قويغان بولسا، ئىمامنىڭكى ئۆزى ئارقىدا بولغان جامائەت ئەگەر ئوقۇپ قالغان بولسا، باشقىدا ئىئادە قىلىش كېرەك. ئىئادە قىلىشقا تېگىشلىك ئاشۇنداق بىر ئىشنى قىلىپ قويغان بولسا. نېمە دەيدۇ؟ قالغان ئالىملارنىڭ ئۆزى ياق، ئىئادە قىلمىسىمۇ ئۇ ئىمامنىڭكى بولامدۇ، بولمامدۇ، ئۇنىڭغا زامىن ئەمەس بولغاندىن كېيىن ئۇمۇ ئۆزى ئۆگىنىپ قىلىدۇ. ماۋۇ ئىقتىدا قىلىشنىڭ شەكلى جەھەتتە مۇنداق قىلغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىئادە قىلمىسىمۇ نامازنىڭ ئۆزى دۇرۇسچۇ بولىدۇ دەپ مۇنداقچۇ نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا قارايدۇ. ئەمدى مۇنداقچۇ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا مۇشۇ ئۇسۇلنىڭكى جەھىتىدىن، مانا مۇشۇ پەرئىي ئەھكاملارنىڭ ئۆزىچۇ مۇشۇ يەردىچۇ چىقىدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىستىكى ئۆزىدە، مانا مۇشۇ ھەدىسنىڭ زاھىرىدا نېمە چىقىدۇ؟ يەنى ئىمامنىڭكى ئۆزىگە سىلى ناماز ئوقۇغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر توغرا قىلساڭلار، مانا توغرا قىلساڭلار، سىلىدىن ناماز ساقىت. سىز ساۋابچۇ بوپ بولدى. ئەمما ئا ئادەمنىڭ ئۆزى، ئىمام بولغان ئادەمنىڭ ئۆزى خاتا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭ گۇناھ بولىدۇ. ئۇ ئاندا گۇناھ بولمىغاندىن كېيىن بۇنى قىلىپ، بۇ ئادەم ئىئادە قىلىش كېرەك دەيدۇ ئەمدى ئىمامنىڭ ئۆزى. يەنى ئاشۇنداق. جامائەتنىڭكى قايتا ئىئادە قىلىشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. مەسىلەن، بىر جامائەت ئىمام بولۇپ، جامائەت ناماز ئوقۇغان بولسا، شۇنىڭ ئىچىدە ئىمام ئاخۇنۇم بىر خاتا بىر ئىشنى قىلىپ قويغان بولسا، ئۇ قىلىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، رۇكۇن تاشلىۋېتىپتۇ ياكى بىر ئىش قىلىۋېتىپتۇ دەيلى، پەرەز. ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئۇ ئىمام بىلەن بىرلىكتە جامائەت قايتا ناماز ئوقۇمىسا بولمايدۇ. ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، ئۇ ناماز، ناماز جامائەتنىڭ نامىزى. ئۇ ئىمامنىڭ نامىزىچۇ، ئۇ چاغدا قايتىچۇ قىلىش كېرەك، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا مېنىڭچۇ چۈشىنىدۇ. مۇنداق دەپچۇ قارايدۇ ئەمدى. بۇ يەردە چىقىدىغان مەنىچۇ، مانا مۇشۇ ئەمدى. بابۇ ئىمامەتىل مەپتۇنى ۋەل مۇبتەدىئى. بۇ مەپتۇن ۋە مۇبتەدىئىنىڭكى ئىمام بولۇشىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مەپتۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ مەپتۇن دېگەن ئىسىم مەپئۇل، مەپئۇلۇن ۋەزنىگە چىققان. بۇ ئەسلى پەتەنە يەپتىنۇ، پۇتۇنەن، فىتنەن، فىتنەتەن، پاتىنۇن ۋە مەپتۇنۇن دەپ مۇنداقچۇ كېلىدۇ. بۇ پەتەنە دېگەن گەپ سىنىدى دېگەن گەپ. يەنى ئەسلى بۇنىڭكى مەنىسى، يەنى زەرگەرنىڭ ئۆزى ئۆزىدىكى ئالتۇننىڭ ئۆزىنى تاللاپ، تاۋلاپ، مانا ماۋۇ جىڭ ئالتۇن، ماۋۇ ساختا ئالتۇن دەپ ئىككىسى ئايرىغانلىقنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەسلىدە پىتىن دەيدىكەن ئەرەبچە گەپتە. يەنى ماۋۇ ھېلىقى ساختىسى بىلەن جىڭنىڭكى ئۆزى، مەن مۇشۇ دەپ ئايرىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى پىتىن، پەتىن قىلدى، يەنى ئايرىدى، تاۋلىدى دېگەنچۇ مەنىدە بولىدىكەن. ئەمدى بۇ يەردە بىزدىكى شەرىئەتتە بۇ نەرسە قاتار دېيىلدى. شەرىئەتتە نېمە بۇ؟ شەرىئەتتە سىناش. سىناشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئىمتىھان ۋە سىناشتىن ئىبارەت بولغان نەرسىنى نېمە دەيدۇ ئۇنى؟ پىتىن دەيدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بۇنى سىناش نېمە دەيدۇ؟ چۈنكى بۇ شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئۆزىدىكى مۆمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن، ئىمانى كۈچلۈك بولۇش ئېتىبارى بىلەن بۇنىڭكى قارشىلىق كەلگەن بارلىق نەرسىنىڭكى ھەممىسىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا پىتىن، پىتنە دەيدۇ، پىتنەتۇن دەيدۇ. يەنى قارشىلىق نېمە كېلىپتۇ مەسىلەن؟ مانا بۇ ئادەم ئېتىقادنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن ھەر خىل گەپ-سۆز، مانا قۇرئان، ھەدىس ھازىرقى زامانىمىزدەك مۇشۇنداق قىپتۇ. ئۇنىڭدىن باشقا ئەخلاقىنى بۇزىمەن دەپ ھەر خىل قىلىقلارنى مۇشۇنداق قىپتۇ، جان دەپ. بۇ ھەممىسى پىتنە دەپ ئاتايمىز يەنى. بۇنى، بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن گۇناھ، ھارام ئىش، گۇناھ ئىش، ھارام ئىش، ئۇنىڭدا قەبرىدىكى ئازاب، مانا ئازابتا سوراق دېگەندەك، ئۇنىڭدا باشقا ئۇرۇش، ئۇ شەيتاننىڭ ئازدۇرۇشى، كاپىرلارنىڭ ھۇجۇم قىلىشى، كاپىرلارنىڭ ھەر خىل مۇشۇنداق قىيناق قىشتاق قىلىشىنىڭكى يۈزى، مانا ھەممىسى بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ ئۇنى؟ پىتنە دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى شۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى، مەن مۆمىن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ سىنايدۇ. بۇ سىناق، بۇ نېمە؟ تاۋلايدۇ. تاۋلاپ بۇ ئادەم مەن مۆمىن، مۇسۇلمان دەيدۇ. دېگەندىكى بۇ راستمۇ، يالغانمۇ؟ ئاللا بىلىدۇ. شۇنداق بولسىمۇ، بۇنى ما جەمئىيەتكە، ما ھاياتى دۇنياغا، بۇنى ئەمەلىيەتتە قالغان مەخلۇقاتلارغا كۆرسىتىپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلدى ئاللا تائالا؟ مەن بىلىمەن، بىلگەندىن كېيىن مۇشۇنداق ھۆكۈم قىلدىم دېمەيدۇ. شۇنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ھەر ئادەمگە ھەر خىل سىناقنى شۇ، مانا ھەر خىل ئالدىغا دىنغا، ئۆزىنىڭ ئېتىقاد قارشى بولغان، زىت بولغان ھەر ئىشنى شۇ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى مانا كەلتۈرىدىغان گەپ. شۇنىڭدەك شەيتاننىڭ ۋەسۋەسىسى. بۇ ھەممىسى نېمە؟ بۇ ئېتىبار بىلەن پىتنە دەيدۇ. شۇ قىلىق ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئادەم راست مەن مۆمىن، مۇسۇلمان دەيدۇ، قېنى قىلالامدۇ، ئۆتەلامدۇ، راستمۇ، يالغانمۇ؟ بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شۇ ناھايىتى نېمە چىققان. دېگەندىكى شۇنى شۇنداق قىلدى، ئەگەر ماقۇل دەپ شۇنىڭ ئاخىرى كىرىپ كەتسە، ئاندىن كېيىن پەرىشتە ھەممىسى قالغان مەخلۇقاتنىڭ ھەممىسى يازىدىغان گەپ. ھە، بۇ ئۆتەلمىدى دەپ، ئۇندىن كېيىن قىيامەت بارغىنى كۆرىمىز. بۇنىڭدا رەسمىي چىڭ تۇرۇپ ئۆتۈپ كەتكەنمىز، تاۋلىنىپ، ئاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدە ھازىر. مانا ئاللا تائالا مۇشۇنداق ئىشنى قىلىدۇ، نېمىشقا؟ لىيەمىيزەل خەبىسە مىنەت تەييىب. ياخشى بىلەن ياماننى ئايرىش ئۈچۈن ئاللا تائالا داۋاملىق جەمئىيەتلەرنى، مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭ ئىچىدە مۇشۇنداق ھەر خىل گەپ-سۆز، ھەر خىل پىتنە-پاسات، ئۇرۇش-تالاش ۋە ھەر خىل مۇشۇنداق دىنىمىزغا زىت بولغان مۇشۇنداق ئىشلارنى نېمە قىلىمەن؟ قىلىمەن دەيدۇ ئاللا تائالا. نېمە ئۈچۈن؟ ياخشى بىلەن نېمىنى؟ ئەسكى. يەنى جىڭ ئالتۇن بىلەن ناچار ئالتۇننى، جىڭ بىلەن جاننى ئايرىش ئۈچۈن مۇشۇنداق قىلىمەن دېگەن ئاللانىڭ نېمىسى بۇ قانۇنىيىتى. بۇنداق ئۇ ھېلىقى مەن مۇسۇلمان بولدۇم دەپ تۈپتۈز كىرىپ كېتىدىغان ئىشچۇ يوق. بۇ يەردە ئۇ نېمە يوق. ئەپەھەسىبتۇم ئەن تەدخۇلۇ دېگەن نېمە بار، ئايەت بار. سىز مەن لا ئىلاھە ئىللاللا دەپ قويدۇم. شۇ پېتىم تۈپتۈز ھېچقانداق بىر نەرسە بولماي جەننەتكە كىرىپ كېتىمەن دەپ ئويلامسىلەن؟ سۈرە قەسەسنىڭ بېشىدا بارغۇ ئەمدى. مانا سىلىنىڭ ئىلگەركى كىشىلەرگە نېمە كەلگەن؟ مانا ھەر خىل ئاشۇنداق ئاپەت، مۇسىبەت كېلىپ، نېمە دەپ كەتكەن ھەتتا؟ ئۇلار شۇنداق دەپ كەتكەنكى، مەتا نەسرۇللا، ئاللانىڭ ياردىمى قاچانلىق كېلىدۇ دەپ كەتكەن. مانا بىزنىڭكى بېشىمىزغا كېلىۋاتقان سىناقنىڭكى، مۇشۇ مۇسىبەتنىڭكى، پىتنىڭكى، ئۆزىنىڭكى مۇشۇ بولۇشى مۇمكىن. نېمىشقا؟ چۈنكى بىزدە شۇنداق بىر تەقۋا بولۇپ كەتتۇق. راستمۇ، يالغانمۇ؟ بۇ بەلگىلەندى ھازىر. مۇشۇنى قاراپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مانا پىتنە دەيدۇ، بۇ يەردە پىتنە دېگەن گەپ چىقتى. بۇ يەردە مەپتۇن ئەسلى بۇ يەردە پىتنىگە تاشلانغان كىشى. يەنى پىتنىگە تاشلانغان كىشى كىم ئۇ؟ يەنى پىتنە ئىشقا تاشلانغان. يەنى ئىسلامىي ھاكىمىيەتكە قارشى مۇشۇنداق قوراللىق كۈچ توپلاپ، شۇنىڭكى ئىشى قاتنىشىپ قالغان ئادەمنىڭكى نېمە بولۇشى؟ ئىمامچۇ بولۇشى دېگەن گەپ مەپتۇن. يەنە بىرسى مۇبتەدى. مۇبتەدى دېگەن نېمە؟ مۇبتەدى دېگەن گەپ. ئەسلى بەدىئۇس سەماۋاتى ۋەل ئەرز دەيدۇ، يەنى بەدە يەبدەئۇ بىدئەن دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يېڭىدىن ئۇنىڭكى ھېچقانداق بىر ئوخشىشى يوق. مانا مۇشۇنداق، يەنى بۇرۇن بىر ئوخشىشى ياكى ھېچقانداق بىر تەرەپتە بىر نەرسە يوق. مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ بىدئۇن دەيدۇ. يېڭىدىن پەيدا قىلدى. ئەمدى يۇقىرىدا بىر نەرسە بولۇپ، يۇقىرىدا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر نەرسە پەيدا، شۇنىڭغا ئوخشاش بىر نەرسە پەيدا بولغان بىدئەت دېمەيدۇ ئۇنى. بىدئەت دېمەيدۇ. بۇنىڭ لۇغەت مەنىسى شۇ. ئەمدى بۇ يەردە شەرئىي مەنىسى نېمە؟ بىدئەت دېگەن. شەرئىي مەنىسى بىدئەت دېگەن قۇرئان ۋە ھەدىستە يوق. قۇرئان ۋە ھەدىستىكى روھىغىمۇ ھەم ئۇيغۇن كەلمىگەن. مەن ئۇيغۇن پەيدا قىلىپ، ما دىننىڭ نامىدىن، مانا ما دېگەن بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ بىدئەتچۇ بولغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىككى خىل ئايرىلىدۇ. بىرسى بىدئەتى ھەسەنە. بىدئەت ھەسەنە دېگەن نېمە؟ مانا زادى بۇرۇن كېلىۋاتقان قۇرئان ھەدىسكە ئاساسەن قىلىۋاتقان، ئۇ توغرا. ئەمما ئۇ قۇرئان ھەدىس چۈشكەن ۋاقتىدا يوق بىر ئەمەللەر بولىدۇ. بۇ يېڭىدىن پەيدا بولدى، ئەمما بۇ گۈزەل. ئۇ نېمە؟ ھەسەنە دەپ ئاتىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ قۇرئانى كەرىمنىڭكى روھىغا نېمە ئۇ؟ ئۇيغۇن. ھەم ھەدىس رەسۇلۇللانىڭكى ئومۇمىي مەزمۇنىغا نېمە؟ ئۇيغۇن. مانا بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق نېمە بار؟ بىدئەتۇل ھەسەنە بار. بۇ توغرىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا دېگەن نېمىسى بار؟ ھەدىسى بار، مەسىلەن، تاراۋىھ مەسىلىسىدىكى ئۆزىدە. ئۇنىڭدىن باشقا، مانا بىدئەت ھەسەنە دەۋاتقان، بىز ئوقۇۋاتقان سەرپ ئىلمى، نەھۋى ئىلمى، شۇنىڭدەك قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش، ئۇسۇلى تەپسىر دېگەنلىدەك مۇشۇ ئىلىملارنىڭكى ھەممىسى، ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى تۇرمۇشتا ئىشلىتىۋاتقان جىق ئاسانلىق نېمە قىلىدىغان نەرسىلەر بار. بۇ دىننىڭ نامىدا بولمىسىمۇ، لېكىن دىنىمىزغا، دىنغا خىزمەت قىلىش ۋە ئىشلىرىغا نېمە قىلىدۇ؟ پايدا، مەنپەئەت قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بىدئەتۇل ھەسەنە دەيمىز. ئەمدى يەنە بىر بىدئەت بار. بۇ بىدئەت نېمە؟ بىدئەتۇل قەبىھ. يەنى رەسمىي ھارام بولغان بىدئەت. يەنى بۇ قۇرئان ھەدىستە قەتئىي يوق. ھەم قۇرئان ھەدىستىكى ئومۇمىي روھىغا ھەم زىت، دىنىمىزنىڭ روھىغا. ما دىنىمىزنىڭ روھىغا دېگەن گەپ چۈشىنىشىمىز كېرەك. مانا بۇنىڭغا زىت بولغان پۈتۈن نەرسىنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ بىدئەت. بۇ نېمە؟ ھارام. ئەمدى ما يەردە مۇبتەدى دېگەن، بۇ يەردە ئەسلى ئېتىقادىي تەرەپكە قارىتىلغان نەرسە مۇبتەدىنىڭكى ئۆزى. ئەمما ماۋۇ ئەھكام مەسىلىسىگە ئۆزىدە، مەسىلەن، ئا مەزھەپ، ما مەزھەپنى كېلىپ ئانداق قىلسا، ئۇنى بىدئەت دېمەيدۇ. بىدئەت دېگەن گەپ ئېتىقادىي تەرەپكە قارىتىلغان گەپ. يەنى ئېتىقادىي تەرەپتىن قارىتىلغان گەپ. ئەمدى بۇ يەردە مۇبتەدى دېگەن گەپ، يەنى ئۇ بىدئەتخور، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنى ئېتىقاد قىلمايدىغان، ئاشۇنداق ئېتىقادى باشقا بىر مەزھەپتە بار. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىدىكى ئىمام بولۇشى بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ. دېسە، يەنە نېمە دەيدۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ؟ بولىدۇ. مەيلى، ئاشۇ ئىسلام دۆلىتىگە قارشى، جامائەتكە قارشى بۆلۈنۈپ چىققان ئادەملەرنىڭكى ئۆزى، مانا نېمە قىلسا بولىدۇ؟ مانا ئىمام بولسا، ئۇ چاغ ئۆزى بولىدۇ دەيدۇ تۆۋەنكى ھەدىسقا. ھەم ئىسلامىي دۆلەتكە قارشى چىققان كىشىلەر ھەم شۇنداق بىدئەتخورنىڭكى ئىمامىمۇ دۇرۇس دەيدۇ. دېدى ھەسەن رەھمەتۇللا ئەلەيھ، ھەسەن بەسرى. ناماز ئوقۇغىنىسەن، ۋە ئەلەيھى بىدئەتۇھۇ. مانا بۇ بىدئەتخور ئىمامغا ئۆزىنىڭكى بىدئىتىنىڭكى زەرىرى بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەن. يەنى بۇ گەپنىڭكى ئۆزىنى كىم مۇشتاق دەپتىكەن؟ يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ مۇئەللەق بولۇپ، باشقا، يەنى مۇھەددىس ئالىملارنىڭكى ئۆزى بۇنى نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام ھەسەن بەسرى رەھمەتۇللا بىر سوراپتىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە تازا بىدئەتخورنىڭ ئۆزى ئەۋج ئالغان ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن قانداق قىلىمەن يا ئەبا ھەسەن؟ دېگەن ۋاقتىدا سەن ناماز ئوقۇيۋەر. ناماز ئوقۇسا سېنىڭ گەدىنىڭ ساقىت. ئەمما بۇنىڭكى بىدئەت مەزھىپىسى، بىدئەت ئېتىقادى بولغاندىن كېيىن ئۇنىڭكى زەرىرى ئۇنىڭغا بولىدۇ. سېنىڭدە ساقىت، ئۇ سېنىڭ ئىمامىڭ، ئۇنداق بولسىمۇ سېنىڭ ئۈستۈڭدە ناماز قوبۇل بولۇۋېرىدۇ، تۈگىدى. ئەمما سەن ئۇنىڭغا ئارتىپ قويغاندىن كېيىن، نامازنىڭ ئۇنىڭ ئۈستىگە ئۆتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنىڭ ئۆزى ئۈستىگە ئۇنىڭ بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نامازنىڭ ئۆزى ئۆزىنىڭكى گەدىنىگە بولىدۇ. زەرەر ئۆزىگە بولىدۇ، سەن ئوقۇيۋەرسەڭ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن مەن مۇشۇنداق بىدئەتخورنىڭكى مۇشۇنداق كەينىگە ناماز نېمە قىلساق، ئوقۇساق نېمە بولىدىكەن، دۇرۇس بولىدىكەن دەيدۇ ئەمدى. مۇبتەدى دېگەن شۇ. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىغا زىت ئېتىقادتىكى كىشىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇبتەدى، بىدئەتخور دەيمىز. دېدى ئەبۇ ئابدۇللا، يەنى ئىمام بۇخارىي، ۋە دېدى بىز ئۈچۈن مۇھەممەد ئىبن يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەۋزائىي، دېدى ئەۋزائىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە زۇھرىي، زۇھرىي بولغان بولسا، مانا ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن، بۇ كىشى بولسا ئۇبەيدۇللا ئىبن ئەدىي ئىبن خىياردىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ئۇبەيدۇللا كىردى. ئوسمان ئاپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغىچۇ كىردى. ۋاھالۇكى، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەھسۇر ئىدى دەيدۇ. مەھسۇر دېگەن نېمە؟ مەھبۇس، يەنى سولانغان ئىدى. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا سولانغان، بىر قانچە كۈن سولىۋاتقان بۇلار. بۇ نەچچە قاتار دېيىلدى، ھەم بۇندىكى مەن دېيىلىدۇ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئۇبەيدۇللا كىرىپ، ئىننەكە ئىمامۇ ئاممەتىن. جەزمەن سەن ئومۇم خەلقنىڭكى ئىمامىسەن. يەنى ئىمامەتۇل كۇبرا، ئۇزما بولغان سەن خەلىپىسەن. پۈتۈن جامائەتنىڭكى، پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى سەن رەئىسىسەن دەيدۇ، يەنى مەنىسىچە ئىمامىسەن. ۋە چۈشتى ساڭا ئانداق بىر نەرسە بىز كۆرۈۋاتىمىز. بىز ساڭا چۈشكەن نەرسە كۆرۈۋاتىمىز، بىزگە ئامال يوق. چۈنكى بۇلار ناھايىتى جىق بولۇپ كەلگەن. ئۇنىڭ ئۈستىگە تازا ھەج ۋاقتىدا بولغان گەپتە. بۇنىڭكى تارىخى نەچچە قاتار دەپ ئۆتۈلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن سەبە دېگەن بۇ يەمەنلىك يەھۇدىي، بۇ مەن مۇسۇلمان بولدۇم دەپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن يەمەن، ئۇنىڭدىن كېيىن مەدىنەگە كىرىپ، ئۇ مەدىنەگە كەلگەندىن كېيىن بۇ يەردە پىتنە پاسات، ھەم يەھۇدىي زەرەر نېمە قىلدى يا بۇ دۈشمەن. دۈشمەن بولغان قانداق قىلىپ بۇ بەك كۈچلۈپ كەتتى بولىدۇ دەپ، بۇنىڭ ئارقىدىن بىر پىتنە پاسات چىقارسام بولدى دەپ ئۇ قىلىپ باقتى، بولماي. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مىسىرغا بېرىپ، مىسىردىن ئۇ يەردە ئادەم توپلاپ، ئۇنىڭدىن كېيىن كۇپى، بەسرە، ئىراق، نەچچە قاتار شامنى مۇشۇنداق كېلىش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇلار بىر قانچە يىل مۇشۇنداق سۈرىدىكەن. سۈرۈپ شۇ ۋاقىت ئۆزىدىمۇ يەنە ئاشۇ بەسرە، كۇپىدىن بۇ ئادەم توپلاپ ئەكىرىپ، ھەم مىسىردىمۇ كەلگەنكەن. ھازىر ما يەردە مىسىردا ئىمام بولغاننىڭ گېپى چىقىدۇ. مىسىرلىق بىر قارشى چىققان ئادەمنىڭكى ئۆزى. مانا، مۇشۇ يەردە شۇ چىققاندىكى بۇلار باشقا ۋاقىتتا بۇنداق ئون نەچچە مىڭ ئادەمنىڭ كېلىشىنى ئۇقۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كۆرە بىز ھەجنى پىلانلاپ، ھەج ۋاقتى ھەج كېلىمىز، ھەج قىلىمىز دەپ بارىلى. شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق قىلدى دەپ، مانا مۇشۇنى قىپتىكەن. شۇ ۋاقىت ئۆزى قارىغان ۋاقىت ئۆزىدە ئىستىخبارات ئىشى سەل ئاجىز ئۇچرايدۇ، يەنى ئۇنى دىققەت قىلمىدىم، چۈنكى ئۇنداق بىر ئىش بولمايدۇ دېدىمۇ، بىز ئۇ يەردىكى ئەھۋال بىز بولمىغاندىكىن ئۇنى قىلمايمىز. شۇ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە بۇلار ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەدىنەمگە كېلىپ، مەدىنەمدىكى ئۆيىنى خىلاپەت ئورنىنى باسىدۇ. قورشىۋالىدۇ. سەن بارنى تۆش. سەن خەلىپەلىكنى ئۆزۈڭدىن ئەزلەت. بولمىسا ئانداق قىلىۋاتىمىز، مانداق قىلىۋاتىمىز، سەن دەپ بولساڭ، سېنىڭ تۇغقانلىرىڭ نېمە دەيدۇ؟ تۇغقانلىرىڭ ئانداق قىلدى، مانداق قىلدى، ئۇ يەر بۇ يەرگە ۋالىيلىرىڭ ئۆزى زۇلۇم قىلدى، ئانى ئەۋالدى، مانى ئەۋالدى، توغرا قىلمىدىڭ دەپ، بۇ قارشى تۇرۇشنىڭكى سەۋەبىنى ئىزدەپ شۇنداقچۇ دەيدۇ. مانا ئىسلام دىنىمىزغا قارشى تۇرغان مۇشۇ مۇناپىق، ھېلىقى قەلبى كېسەل ئادەمنىڭ نېمىسى، دىننىڭ ئۆزىنى تاپالماي، ئۇنىڭكى ئەتراپىدىكى كىشىلەر ياكى مۇسۇلمانلاردىن تېپىپ مۇشۇنداق ئۆچلۈك قىلىدۇ، ئۆچمەنلىكىنى ئالىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ بېسىۋالىدۇ. بېسىپ قورشىۋالغاندىن كېيىن ئۇنى جىق، ئۇنى جىق بولغاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەر بىلەن ئۇرۇش قىلماسلىققا ئاساس قىلىدۇ. چۈنكى ئۇ چاغدا ئۇرۇش چىقتى، ئىككى تەرەپ رەسمىي بۆلۈنۈپ كېتىدىغان گەپ. بۆلۈنگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئىسلامىي دۆلەت مانا 20 نەچچە يىل بولغان بولغۇسا، ئۇ چاغ ۋەيران بولىدۇ. قان تۆكۈش ئىشىچۇ ئۇ چاغ بارلىققا كېلىدۇ. شۇڭا بۇنى ئوسمان رەزىياللاھۇ بۇنى ئاساس قىلىپ، ئۇنى ھېچقانداق چوق قىلمايدۇ. ئاخىرىدا ئاندىكى بۇلار ئاشۇ سۇمۇ بەرمەي، نېمە قىلماي ئۆيگە ئاپىرىپ ئېسىپ ئۆلتۈرۈۋاتىدۇ. مانا مۇشۇ ۋاقىتتىكى گەپ ئەمدى. جەزمەن سەن ئومۇمىي خەلقنىڭكى ئىمامى ۋە ساڭا چۈشكەن نەرسە بىز كۆرىمىز. ۋە ناماز ئوقۇپ بېرىۋاتىدۇ بىز ئۈچۈن، مانا پىتنىنىڭ ئىمامى. پىتنە ۋاقتىدىكى ئىمام. پىتنىنىڭ ۋاقتىدىكى ئىمام. نېمە قىلىۋاتىدۇ بۇ يەردە؟ نامازچۇ ئوق بېرىۋاتىدۇ. كۆردۈڭمۇ ما ئىشنى؟ دەيدۇ. يەنى پىتنىكى ئىمامى دېگەن پىتنە ۋاقتى قوزغاپ چىققان كىشىنىڭكى نېمىسى؟ بېشى. بېشى بۇ نېمە قىلىۋاتىدۇ ئۇ؟ مانا بۇ ئىمام بولۇۋاتىدۇ. ئۇ كىم ئىكەن؟ مىسىردىن كەلگەن مۇشۇ ئابدۇراھمان ئىبن ئۇدەيس بەلەۋى دېگەن شۇ چاغنىڭ ئۆزىدە مىسىردىن ئادەم باشلاپ ئەكەلگەن ئادەمنىڭكى مەسئۇلى مانا شۇ ئىكەن، ئابدۇراھمان دېگەن. بۇلار ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئاشتاق ئابدۇللا سەبە دېگەننى بىرلىشىپ ئاشتاق قورشىۋالىدۇ ئەمدى. ۋە بىز تەھەررۇج سانايمىز. يەنى بىز ناھايىتى كۆڭلىمىز سىقىلىدۇ. يەنى گۇناھ ئىش بولامدۇ، بولمامدۇ، بۇ نامازدەك ئىمام بولۇۋالدى، سەن ئايەردە تۇرساڭ، دەپ مۇشۇنداق دەيمىز. دېگەندىكى دەيدۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، «الصلاة أحسن ما يعمل الناس.» ناماز ئىنسانلار قىلىدىغان ئىشنىڭكى ئەڭ ياخشىسى ئوبدىنى ناماز. ناماز بولسا بولدى، باشقا ئىشنى قىلما. ئەمدى قاچانلىك چىرايلىق قىلسا ئىنسانلار، مانا ناماز ئوقۇش ئىشىنى چىرايلىق قىلغان بولسا، سەنمۇ ئۇلار بىلەن چىرايلىق مۇئامىلە قىل. ھە، ماقۇل دەپ سەن ئۇلارغا ئەگىشىپ، ئىقتىدا قىلىپ نامازنى نېمە قىلىۋەر، ئوقۇيۋەر. قاچانلىكى ئۇلار يامانلىق قىلغان بولسا، يەنى ناماز ئوقۇماي، ناماز بىر ئادەمنىڭ ياخشى يا ئەمەس ئىكەن، ناماز مەسىلىسى بەلگىلەيدۇ دېگەن گەپ. ئەگەر ئۇ ئادەمنى يامانلىق قىلىپ قالغان بولسا، يەنى ناماز ئوقۇماي مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغىن؟ ئۇلارنىڭكى يامانلىقىدىن نېمە قىلغىن؟ ساقلان. يەنى ناماز ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا يېقىن چۈ كەلمە ئۇ جامائەتكە. ناماز ئوقۇمايدىغان، ياخشى ئىشلىق قىلمايدىغان ئادەمنىچۇ بىتەرەپچۇ بول. ئۇنىڭ سېپىگىچۇ قوشۇلما. دەپ مۇشۇنداق نېمە قىلغانتىن دېگەنتى دەيدۇ. ۋە دېدى زۇبەيدى، دېدى زۆھرى، مانا كۆرمەيتتۇق بىز شۇكى، شۇنىڭكى ناماز ئوقۇلغاي، مۇخەننەسنىڭكى ئەمدى. بۇ يەردە مۇشتاقچۇ دېدى. دېگەندىكىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە نېمە دېدى؟ ناماز ئوقۇغان بولسا سەن ئۇ چاغ ئۆزىدە مەپتۇن شۇ ئەمدى. مانا پىتنىگە تاشلانغان ئادەم دېگەن گەپ، ئىسلامىي دۆلەت قارشى ئەنە. شۇنداق بولۇپ قالسا سەن ناماز ئوقۇيۋەر، دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر مۇئەللەق. دېدى زۇبەيدى، دېدى زۆھرى، كۆرمەيمىز بىز شۇكى ناماز ئوقۇلغاي، مۇخەننەسنىڭكى ئارقىسىدا ناماز ئوقۇلغاي، ئۇنى ھېچقانداق چاتاقچۇ كۆرمەيمىز. مانا، كۆرمەيمىز بىز شۇكى ناماز ئوقۇلغاي، مۇخەننەسنىڭكى ئارقىدا ناماز ئوقۇلۇشىنى بىز ياخشىچۇ كۆرمەيمىز، دۇرۇسچۇ كۆرمەيمىز دەيدۇ. مۇخەننەس دېگەن نېمە؟ خەننەسە يۇخەننەس تەخنىس دەيدۇ. ئەسلىدە بۇ نېمە قىلغان؟ يەنى مىجەزى، ھەرىكەتلىرى، گەپ سۆزلىرى سىنغان. يەنى مانا ئەگىشتەك مۇنداق بولماي، ئۇنى شۇ ئۆزگىرىپ كەتكەن. ئەسلى ئىنكىسار مەنىسىدە مۇخەننەسنىڭ مەنىسى. ئىنكىسار دېگەن سۇنغان. يەنى گەپ سۆزىمۇ ئەركەكتەك مۇنداق، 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 مۇنداق گەپ قىلماي، ھەرىكەت مۇشۇنداق قىلماي، ئايال كىشىدەك مۇشۇنداق قىلىپ، يەنى ئېزىپ، يەنى سۇندۇرۇپ گەپنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلغانلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇخەننەس دەيدۇ. مۇخەننەسنىڭ ئۆزىنى ئىككى خىل ئىشلىتىلىدۇ. بىرسى مۇخەننەس دەپ مەپئۇل، يەنە بىرسى مۇخەننىس دەپ نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ئەمدى مۇخەننىس دېگەن ئۆزىدىكى ھەرىكىتى ئۆزى ئەگىشتۈرۈپ، ئۆزىنىڭ ھەرىكىتى، سۆزىنى مۇشۇنداق ئۆزى ئاياللارغا ئوخشىتىپ سىندۇرىدۇ. يەنى شۇنى ئوخشىتىۋالىدۇ. مەن شۇ ئايال كىشىگە ئوخشىسام بولدى دەپ مۇشۇنداق قىلىدۇ. بۇ مەلئۇن. بۇنىڭكى ئارقىدا قەتئىي ناماز ئوقۇشقىچۇ بولمايدۇ. ئەمدى مۇخەننەس بار. مۇخەننەس دېگەن ئىسىم مەپئۇل. خەنس قىلىنغان. يەنى مۇخەننەس قىلغان. ئاللا تائالا تەرەپتىن مۇشۇنداق قىلىپ يارىتىلغان. بۇنى نېمە قىلمايمىز بىز ئۇنى؟ ئۇنى سەت كۆرمەيمىز. چۈنكى ئاللا مۇشۇنداق بىر يارىتىپتۇ. ياراتقاندىن كېيىن قاراپ باقسا، ئەر كىشى، ئەمما ئۇ ئۆزلۈكىدە قىلمايدۇ، ئاشتاق قىلىدۇ ئەمدى بۇ. ئاشتاق تۇغۇلۇپ قالغان، ئاشتاق قىلىپ قالغان، بىر تەرەپتىن قارىساق، بۇ ھېلىقى بۇ مۇخەننەس، خۇنسانىڭ ئۆزىمۇ ھەر خىل بولىدۇ دەيدۇ ئەنە. يەنى مۇشكىل، خۇنسا بولىدۇ، ئەركەك، ئەر ئايالىنى ئۇققىلى بولمايدىغان ھەر ئىككى ئەزاسى بار. بەزىلەردە بىرسى بار، بىرسى بار خوتۇن كىشىنىڭكى مۇنداق قىلىدۇ دەيدىغان نېمە قىلىدۇ. ئاندىن بولغاندىكىن بۇ مۇخەننەسنىڭكى ئۆزى نېمە مۇخەننەس دەپ ئاتالغان ۋاقىت ئۆزىدە بۇ ئاللا تائالا تەرىپىدىن شۇنداق يارىتىلغان بىر مۇخەننەس. بىز بۇنىڭ ئۈچۈن ياخشىچۇ، بۇنىڭ ئۈچۈن سەت كۆرمەيمىز. بۇ چۈنكى ئاللا يارىتىپتۇ ئەمدى بۇنى. بۇنى شۇ قىلىمىز. ئەمما مۇخەننەس بولغان بولسا، ئۆزى ئەركەك تۇرۇپ ياكى ئايال تۇرۇپ، بىر-بىرسى رەسمىي دوراپ، ئۆزىنىڭكى، مەسىلەن، ئايال كىشى ئۆزى ئەر كىشىنى دوراپ، قورال ئېسىپ، مۇشۇنداق، مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئەر كىشىنى دوراپ، بۇ مۇخەننەس بولىدۇ. بۇ مەلئۇن. ئۆزىنىڭ قىلماس ئىقتىدارى بولغاندىكىن. ئەمدى بۇ يەردە ئەمدى مۇخەننەسنىڭكى ئارقىدا ناماز ئوقۇشىنىڭكى ئۆزى نېمىچۇ، دۇرۇسچۇ كۆرمەيمىز. مەگەر زۆرۈرەتلىك جەھەتتىن كى لازىم لابۇددىدۇر ئۇ زۆرۈرەتتىن. يەنى شۇ مۇخەننەسنىڭكى ئۆزى مېنى زۆرۈرەت بولۇپ قاپتۇ. ئۇ ئىمام بولمىسا بولمايدىغان باشقا بىر ئادەم يوق ياكى ئۇ بىر باشلىق بولۇپ قاپتۇ دەيدۇ. باشلىق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭغا ئىقتىدا قىلمىسا بىزنى سولايدۇ يا ئۆلتۈرىدۇ يا بىر ئىش قىلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، قالايمىز دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئابان. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە غۇندەر. غۇندەر بولسا شۇبىدىن، شۇبە بولسا ئەبى تەيياھتىن. شۇنداق دەپكى جەزمەن ئەبى تەيياھ ئاڭلىدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس. ئەنھۇدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشتاقچۇ دېدى. نېمە دېدى؟ اسمع وأطع ولو لحبشي كأن رأسه زبيبة دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشتاق نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى ئاڭلا ۋە بويسۇن. ۋە ئەگەر چەندىكى، ولو كان دېگەن گەپ، كان مەھزۇپ بۇ يەردە. ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ بۇ ئامىر، يەنى مەسئۇل بولغان كىشى، مەن نېمە بولسا، ۋە ئەگەر بولسىمۇ شۇ ئاڭلاش ۋە بويسۇنۇش ھەبەشى ئۈچۈن، يەنى قۇل، قارا نېگىر قۇل ئۈچۈن بولسىمۇ سەن نېمە قىل، گېپىنى ئاڭلا. ئۇنىڭغا ھەرگىز قارشى چىقما. ئىتتىپاقلىق، بىرلىك ۋە ئۇيۇشۇش نېمە ئۇ مۇھىم. گوياكى بۇ قۇلنىڭكى، قارا قۇلنىڭكى بېشى نېمىدۇر؟ كىشمىش ئۈزۈمدۇر. كىشمىش ئۈزۈم ئالساق سەت ئاشتاق بولسىمۇ چىرايى ھەم قاپقارا بولسىمۇ، سېنىڭكى ئەمىرىڭ بولۇپ قالغان بولسا، باشلىقىڭ بولۇپ قالسا، سەن جەزمەن بۇنىڭكى گېپىگە، بۇنىڭغا نېمە قىل؟ بۇنىڭغا بويسۇن. بۇ بويسۇنۇش شەرتى نېمە؟ بۇ ئادەمنىڭ ئۆزى مۇئمىن، مۇسۇلمان. قۇرئانى كەرىم بويىچە نېمە قىلىدۇ؟ ئەمەل قىلىدۇ. قۇرئانى كەرىم بويىچە ئىش قىلىدىغان مۇشۇنداق كىشى ئەمدى بۇ. بۇنى ئاساس قىلىدۇ. بۇنىڭكى ئۆزىدە قۇرئاننى ئاساس قىلمايدىغان، مانا كاپىرنىڭكى ئۆزىگە بويسۇن دېگەن گەپ ئەمەس ماۋۇ. بۇنى ئېنىق بىلىۋېلىش كېرەك. يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى بېشى ۋە ئىسلامىي دۆلەتنىڭكى ھەر يەرگە ئەۋەتكەن ۋالىي ۋە مەسئۇللىرىغا نېمە قىل، ئۇنىڭغا بويسۇن. مانا بۇلارنىڭكى بويسۇنۇش ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى بۇيرۇغان مۇشۇ گۇناھ بولمايدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە قىلىمىز، ئۇ چاغدا بويسۇنۇش ۋاجىپ بولىدۇ. بولمىسا شۇ، ئۇنىڭغىمۇ شۇ ئەمەس. يەنى پەيغەمبەر مانا ئايەتتە يەنە دېدى، مائىدىسا، يەنى مانداق دەپتۇ، يەنى بۇ دەپ ناھايىتى جىق. چۈنكى ئىتتىپاقلىق، بىرلىك بەك مۇھىم. بۇنى قايتا-قايتا دېيىشنىڭ ھاجىتى يوق. ئەمەلىيەتتە ھازىر كۆرۈۋاتىمىز. ئىش قىلىمەن دېگەن ئادەم بىرلىشىپ ئىش قىلىمىز دەيدۇ. دۈشمەن پارچىسام بولدى دەيدۇ. ئاندىن كېيىن بۇ دۈشمەننىڭكى مۇشۇ ئىشىنىڭ ئۆزىگە ھەر خىل ئىشلار بىلەن، ۋاسىتە بىلەن ئاندىن كېيىن زىيانكەشلىك شۇ قىلىدۇ. مەن ئىش قىلىۋاتىمەن دەپ يۈرۈپ. ئۇ زىيانكەشلىك ئۇسۇلى جىق ئەمدى. شۇڭا ئاندىن كېيىن بۇ جامائەت، بۇ جەمئىيەت ۋە بۇ ئورگانلارنى، تەشكىلاتنىڭ ئۆزى پارچىلايدىغان گەپ. جامائەتنىڭ ئۆزى پارچىلاپ، ئاندىن كېيىن يەنە بىر نەرسە قىلىدۇ، يەنە بىۋاسىتە قىلمايدۇ. ئۇنىڭ ۋاسىتىسى بار، ھەر خىل نەرسە بار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق قىلغان گەپ. ھازىر مانا بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئىچىدىكى ئەھۋالغا قارىساق بولىدۇ. قانداق نېمە قىلىدىكەن؟ قانداق ھېلىقى پارچىلايدىكەن؟ ئەمما ئۇ دەيدىكى، مەن پارچىلاپ چىقسام، مەن بىر ئىشنى قىلىپ كېتىمەن، دەيدۇ. دېيىشنىڭ ئۆزى بىكار بولۇپ قالمايدۇ. جەزمەن ئۆزىگە ۋەھىي چۈشمەيدۇ. جەزمەن ئۇنىڭكى بىر ۋاسىتە، بىر ئىش ئارقىلىق، بىر يەر ئارقىلىق بۇلار ئالاقە قىلىدۇ. يەنى ئۇقا ئۇقمايدۇ بۇنى. ئۇنىڭ يېنىدىكى ئاغىنىلىرى، تونۇشلىرى بىر ئىش قىلىدۇ. ۋاي دەيدۇ. ئۇمۇ ياخشى ناماز ئوقۇيدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى، ئاندىن كېيىن پۇل ھەممىنى بېرىدۇ. ئىقتىساد ئاساس نەرسىنى. ئۇنى كۈچ كېتىدۇ، نېمە قىلىدۇ؟ ۋاي پۇل دېگەن مانا بار دەپ تىجارەت قىلىپ قويىدۇ ياكى بىر ئىش قىلىدۇ. شۇ ئارقىلىق پۇل بىلەن كۈچىيىپ قالىدىغان گەپ. شۇڭا ئاندىن كېيىن بىرنى يەنە بىرنى قۇرىمەن دەيدۇ. يەنە بىرسى يەنە بىرنى قۇرىمەن دەيدۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىر چوڭ بىر يەرنىڭكى ئۆزى پارچىلاۋاتىدىغان گەپ. بۇنىڭكى شەكلى جىق، ئەمدى بۇنىڭكى. ھەر ئادەم ئۆزىنىڭكى دەۋرىگە قاراپ، ياشاۋاتقان ماكانىغا قاراپ بۇنى بىلىدۇ ئەمدى. ئۇ دەيدىكى، قاچان مەن خىتايغا نېمە قىلىمەن؟ ۋاي خىتاي، ئۇ بىۋاسىتە خىتاي كەلمەيدۇ. ئۆزى ئۇيغۇر، ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇۋاتقان، ئۇنىڭكى پىكرى، ئۇنىڭكى ئېڭى، ئۇنىڭكى چۈشەنچىسى بولغان خىتاي بولغان ئادەملەر بار. شۇنى قىلىدۇ. نېمە ئۇ؟ خائىن. ئۇ بىۋاسىتە مەن دېمەيدۇ. ئۇنى ئۇقمايمىز ئەمدى. شۇنداق قىلىمىز، بىكار-بىكار تۇرۇپ قالامدا، ئۇنداق ئىش چىقىپ قالامدا، چىقمايدۇ. باب يقوم عن يمين الإمام بحذائه سواء إذا كانا اثنين. بۇ بىر بابتۇر. تۇرىدۇ بۇ ئىقتىدا قىلغان ئادەم ئىمامنىڭكى ئوڭ تەرىپىدە تۇرىدۇ. شۇ ئىمامنىڭكى نېمىسىدە؟ مانا بېقىنىدا. ھىزا دېگەن نېمە؟ بېقىنى. ئىمامنىڭكى بېقىنىدا ئوڭ تەرەپتە شۇ تۇرىدۇ. يەنى ئىقتىدا قىلغان ئادەم باراۋەردۇر. مانا باراۋەردۇر. يەنى ئۇ ئىككىسى قاچانلىكى بولسا، ئۇ ئىككىسى بولسا. يەنى ئىمام بىلەن مەمۇن، يەنى ئىمام بىلەن يەنە بىر ئادەم ئىككىسى يالغۇز ئىككى ئىكەن. شۇنداق بولغان ۋاقىتتا تۈپتۈز بولىدۇ. يەنى ئېگىز پەسچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئىمام بىلەن مەمۇن بولغان كىشىنىڭكى ئۆزى ئىقتىدا قىلغان ۋاقتى ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئىمام بىلەن ئىقتىدا قىلغان ئادەم ئۆزى سەپتە ئوخشاش بولىدۇ. ھازىر ئەمدى بەزى بىر نېمە بار، ئىمام بىلەن ئىقتىدا قىلغان ۋاقتى ئۆزىدە بىر ئادەم بولۇپ قالسا سەل كەينىگە يېنىۋالىدىغان. يەنى ئازراق بولسا كېيىن. بۇ دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. بەزىلەر، «ھە، مۇشۇنداق قىلىدۇ» دەيدۇ، لېكىن بۇ توغرا ئەمەس. بۇنى دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمما ئۈچ ئادەم بولۇپ قالسا ئىمام بىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن ئىمام باشتا بولىدۇ، ئىككى ئادەم كەينىدە بولىدۇ. بۇنىڭ تالاش يوق. بۇنىڭ ئۈچۈن تالاش تارتىش يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، سۇلايمان ئىبن ھەرب. دېدى ئۇ سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، شۇبە بولسا ھەكەمدىن، دېدى ھەكەم. ئاڭلىدىم مەن سەئىد ئىبن جۇبەيردىن. بۇ ئادەم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، مەن قونۇپ قالغان ئىدىم، مېنىڭكى ھامماچام بولغان مەيمۇننىڭكى ئۆيىدە. بىر كۈنى قونۇپ قالغان ئىدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇپتەن نامىزىنى ئوقۇدى. خۇپتەن نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىكى ئۆيگىچۇ كەلدى. كېلىپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە تۆت رەكەت ناماز ئوقۇپتۇ. ئۆيگە كەلگەندىن كېيىن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت رەكەت ناماز ئوقۇپ بولۇپ، يەنى جامە مەسچىتكە كىرىپ، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلىدى. ئۇخلاپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن يەنە قوپتى. يەنى تۈڭدەندىن كېيىن ياكى بىر ۋاقىتتا. شۇنىڭ بىلەن مەن كەلدىم مەن دەيدۇ. ئەمدى باشقا ھەدىس بار، ھەدىس رىۋايەت قىلىدۇ. يەنى، مۇشۇنداق تەرەت ئالدى، نېمە قىلدى دەپ. شۇنىڭ بىلەن مەنمۇ قوپتۇم، پەس كەلدىم مەن. ئۇنىڭدىن كېلىپ مەن تۇردۇم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سول تەرىپىدە تۇرۇپتۇ مەن. ئەمدى تەرەت ئېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە قولىدىن تەرەت ئالدى دېگەن باشقا رىۋايەت بار. مانا مەن ئوڭ تەرەپ، سول تەرەپتە تۇردۇم دەيدۇ. ياسار، يەنى ئوڭ تەرەپتە تۇردۇم دەيدۇ. شۇڭا، ياسار سول تەرەپتە تۇردۇم. شۇڭا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئوڭ تەرىپىگە قىلدى. ئوڭ تەرىپىگە قىلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەش رەكەت نامازچۇ ئوقۇدى. يەنى بىر رەكەتنىڭ ئاخىرى ۋىتىر. يا ئۈچ رەكەت، ئىككى ئىككىدىن ئوقۇدى، ئۈچ رەكەتنى مۇنداق ئوقۇدى دەيمىز. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى رەكەتنى. يەنى تاڭ ئاتتى ئەمدى، يەنى سۈمە بار ئەمدى، باشقا رىۋايەتتە مۇشۇنداق تەپسىر قىلدى. بامداتنىڭ سۈننىتىنى ئوقۇدۇم تاڭ ئاتقاندىن كېيىن. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالدى دېگەن ئادەم ئۆيدەك ئېسىپ قالدى دېگەن گەپ. ھەتتاكى ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام غوت-غوت، يەنى غار-غار قىلغان ئاۋازىنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئەمدى ياتتى دېمەپتۇ، ئەمدى بۇنداق بىر ئۆرە تۇرۇپ، بۇنداق بىر ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەرەت سىلمايدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ قەلبىم، نېمە قىلمايدۇ، ئۇخلىمايدۇ، كۆزۈم ئۇخلىغان بىلەن دېگەن گەپ. بۇ ئوخشىمايدۇ باشقا ئۈممەتكە. ياكى دېدى ئىبن ئابباس، خەتىتۇ دېدى. غاتىتۇ دېگەن بىلەن خەتىتۇ ئىككىلىسى مەنىسى ئوخشاش. خار، خار قىلدى دېگەن گەپ. ئاندىن كېيىن چىقىپ كەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا چىقىپ كەتكەنتى دەيدۇ. ئاندىن بولغاندىكىن ئىككى ئادەم ناماز ئوقۇسا قانداق بولىدىكەن؟ مانا يەنە بىر رىۋايەتتە مەن سول تەرىپىدە تۇرسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قۇلىقىمنى تۇتۇپ ئوڭ تەرەپكە ئەكەلدى. ئوخشاش قىلدۇق. يەنى دېمەك، ئىككى ئادەم ناماز ئوقۇسا، ئۇ چاغدا ئىمامنىڭكى ئۆزى بىلەن ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ئوخشاش بولىدۇ. ئوڭ تەرىپىدىچۇ بولىدۇ. بابۇن. ئىزا قامەر رەجۇلۇ. بۇ بىر باب. قاچانكى تۇرسا بىر ئادەم ئىمامنىڭكى سول تەرىپىدە تۇرسا، ئۇنىڭدىكى بۇنى ئىمام ئۆزى ئوڭ تەرىپىگە يۆتكىۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ يەنى بۇزۇلمايدۇ ئىككىلىسىنىڭ نامىزى. يەنى ئەمەل كەسىرچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى بىر ئادەم ناماز ئوقۇپتۇ، سول تەرەپتە تۇرۇپ قاپتۇ. ۋاي، بولمىدى دەپ نامازنىڭ ئىچىدە ئوڭ تەرەپكە مۇنداق ئەكىپ قويسا، مۇنداق قولى تۇتۇپ، ئۇ چاغدا ناماز نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ، نامازچۇ بولىدۇ دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى نامازنىڭ ئىچىدە ئەمەل كەسىر بۇزىدۇ. بۇ ئەمەل كەسىر دېگەن نېمە؟ يەنى نامازدىكى ئىسلاھ قىلىش، ياخشىلاش، ئوبدان قىلىشتىن بولمىغان، نامازدىكى جىنسىدە بولمىغان ئىشنى قىلىش دېگەن گەپ. ئەمما نامازنىڭ ئۆزى ئىسلاھ قىلىمەن، ئوبدان قىلىمەن دەپ، مەسىلەن، كىيىمنى يا مۇنداق ياكى ئاشتاق، بىر ئادەم ئىمام بولۇپ سول تەرەپكە قالسا، مۇنداق قىلغان بولسا، نامازنى بۇ، نامازنىڭ ئىچىدىكى ئەمەل بولۇپ، نامازنى ئوبدان قىلىمەن دېگەن گەپ بولۇپ، بۇنى بۇزۇلمايدۇ دەيدۇ، يەنى بۇ ھەدىسكە ئاساسەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەھمەد، دېدى ئەھمەد. ھەدىس بايان بىزگە ئىبن ۋەھب، دېدى ئىبن ۋەھب. ھەدىس بايان بىزگە ئەمر، ئەمر بولسا ئابدۇرەببىدىن، بۇ كىشى بولسا ئابدۇرەببىنى سەئىدتىن، بۇ كىشى بولسا مەھرەمەت ئىبنى سۇلايماندىن، بۇ كىشى بولسا كۇرەيبتىكى ئىبن ئابباسنىڭكى مەۋلاسى ئىدى. مانا بۇ كۇرەيب ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. دېدى ئىبن ئابباس، مەن قونۇپ قالدىم مەن مەيمۇننى قېشىدا، مەيمۇن دەپتۇ ماڭا. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇ مەيمۇننىڭ قېشىدا ئىدى شۇ كېچىدە. شۇ كېچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نۆۋىتى كېپتىكەن. يەنى مەيمۇننىڭ قېشىدا ياتىدىغانغا. شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مانىدا ناھايىتى قىسقا. ياتتىم دەيدۇ. ياتقاندىن كېيىن ئۇخلىدى دېگەن گەپ، ئۇنى قوپ دېگەن گەپ يوق بۇ يەردە. شۇ تەرەت ئالدى، ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ناماز ئوقۇيمەن دەپ تۇردى. ھە، بۇنىڭدا خۇپتەننى ئوقۇپ كەلدى، ئىچى تۆت رەكەت يوق ما ھەدىستە. شۇنىڭ بىلەن تۇردۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سول تەرىپىدە تۇردۇم. تۇرسام، تۇتتى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇتۇپ قىلدى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئوڭ تەرىپىگە قىلدى. ئوڭ تەرىپىگە قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام 13 رەكەت نامازچۇ ئوقۇدى. 13 رەكەت نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى. ئانىڭ دەمدى بەش رەكەت دېگەنتى، بار رىۋايەتتە 13 رەكەت. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالدى دەيدۇ. ھەتتاكى پۈۋلەپ كەتتى. ئانىڭدا غات-غات قىلدى دەيدۇ يەنە. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى ئۇخلىسا، خورۇلدايدىغان ئىشى باركەن. ئاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇئەززىن. مۇئەززىن كەلدى دېگەن، ناماز ئوقۇيمىز دېگەن گەپ، ۋاقتى كەلدى دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى، ناماز ئوقۇدى دەيدۇ ۋە تەرەت ئالمىدى. مۇشتاق قىلدى دەيدۇ. يەنى دېمەك، مانا ئىككى ئادەمنىڭكى ئۆزى ناماز ئوقۇپ، سول تەرەپتە بولغان بولسا، ھېلىقى ئادەم ئىمامنى بولماقچى بولغان ئادەمنىڭ ئۇنى مۇشتاق قولدا ئاپىرىپ، ئوڭ تەرەپكە قىلسا، نامازچۇ بۇزۇلمايدۇ. ئىككىسى دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. دېدى ئەمىر، ھەدىس بايان قىلىپ بەردىم مەن بۇ گەپنى. مانا بۇكەيرگە سۆزلەپ بەردىم. بۇكەير دېدىكى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا كۇرەيب. مۇشۇ ھەدىسلەرنى ئوقۇپ بەردى، ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي ما گەپنى مۇنداق دېيىشنىڭ ئۆزى جەزمەن بىز ئەمدى راۋاندا تەرجىمىسىنى ئوقۇپ، چۈشەنچىسى ئاراق كېتىپ قالغاندىن كېيىن، ما ھەدىسنىڭكى مۇتتەسىل، يەنى كىم كىمدىن ئاڭلىغان، بۇ كىم كىمدىن مۇشتاق بولغان دېگەن سەنەدنىڭكى ئۆزى دېيىلىۋاتقان گەپ ماۋۇ. ما ھەدىسنى رىۋايەت قىلىشتا، ما ئادەم مۇنداق قىپتىكەن، ئۇنداق گەپ يوق. زادى شۇ ئىمام بۇخارىينىڭ بىر ھەدىسى بىر قانچە سەنەدتە ئەكېلىشى. چۈنكى ئىمام بۇخارىيغا بۇ ھەدىسنىڭ ئۆزى بىر قانچە يوللار بىلەن چۈ كەلگەن. شۇ ھەر بىرىنىڭ يوللىرىنىڭكى ھەر بىر بىرسىگە ئوخشىمايدۇ. ئەمما مەزمۇن ئوخشىسىمۇ، يا لەپزى ئوخشىمايدۇ، يا رىۋايەت قىلغان ئادەمچۇ ئوخشىمايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەمدى بىر يەردە ئەينەن سەنەدمۇ ئوخشاش، مەتنمۇ ئوخشاش دېيىش ناھايىتى ئاز. مانا يا سەنەد ئازراق ئوخشىمايدۇ، شۇنىڭ ئۈچۈن ما سەنەد مانداق دەپ بۇنى دەپ قويدى، ياكى ئۇنىڭ ئاخىرىدا ئاز ئىكەن، مانا ما دەپ قويدى دېگىنى، يەنى بۇ ھەدىستىكى ئۆزى مانىدا ئەن دەپ بولغان بولسا، مانا رەسمىي بۇنىڭدا ئاڭلىغانلىق چىقىدۇ. يەنى ھەددەسەنا ياكى ئەخبەرەنا دېگەندىن كېيىن، مانا ئاڭلىدى دېگەننى بىلدۈرىدۇ، بۇ ئاڭلاپتىكەن، تېخىمۇ سىھھەتكە يېتىدۇ بۇ ھەدىس دېگەنلىكنى ئىشارەت قىلىش ئۈچۈن دەيدىغان گەپ بۇ. يا بولمىسا بۇ گەپنى بىكارلا ئىمام بۇخارىي دەپ قالمايدۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى نىيەت قىلمىسا بىر ئىمام، شۇكى ئىمام بولىمەن دەپ نىيەت قىلماپتۇ. ئاندىن كېيىن يەنە بىر قوم كېپتۇ. قوم كېپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىمام ئۇلۇغ ئىمام بوپتۇ. بۇ قانداق بولىدۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر يەردە ناماز ئوقۇپتىكەن، يا بەس بىر يەردە، يا ئۆيدە. قاراپ باقسا، بۇ ئادەم، ئادەم يوق. ئۆزى يالغۇز ئوقۇيمەن دەپ شۇنداق ئوقۇپ كەلگەندە، بىر مۇنچە ئادەمگە ئىمام، ئۇ ئادەمگە نېمە قىلىپ قاپتۇ؟ ئىختا قىلىپ قاپتۇ. ئۇ چاغدا ئۆزى قانداق بولىدۇ بۇ ناماز؟ بولامدۇ ئىمامى دۇرۇسچۇ، بولمامدۇ؟ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل ئىبن ئىبراھىم، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ئابدۇللا ئىبن سەئىد ئىبن جۇبەيردىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئىبن ئابباس، مەن قونۇپ قالغان ئىدىم مېنىڭكى ھامماچامنىڭ قېشىدا. شۇڭا تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيدۇ كېچىدە. شۇڭا مەنمۇ تۇردۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ناماز ئوقۇيمەن دەپ. شۇڭا تۇردۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سول تەرىپىدە تۇرسام، تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى بېشىمنى، تۇرغۇزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئوڭ تەرىپىدە تۇرغۇزدى. دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئۇ ئىبن ئابباس كىچىك بولغاندىن كېيىن، ئۇ چاغدا قوپۇپ، ماڭا تەھەججۇد نامازىغا ئىقتىدا قىل دەپ قىلماقلىق. قىلمىغاندىن كېيىن ئىبن ئابباس قوپۇپ، مانا، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۇنىڭغا ئەگىشىپ شۇ قىلدى. يەنى دېمەك، ئىمامنىڭ ئۆزى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە نىيەت قىلىش پەرز. ئۇنداق بولغاندىكىن ماۋۇ، مەن جامائەتكە مەن نىيىتىگە ماڭا، بۇنىمۇ مەن نېمە قىلدىم دېمىسىمۇ، ئۇ ۋاقىت ئۆزىدە ئۇ گەپنى نىيەت قىلمىسىمۇ، كېيىن ئاندىكى بۇ ئادەملەر ئۇنىڭغا ئىقتىدا قىلىپ، مۇشۇنداق قوشۇلۇپ قالسا، ئۇ چاغدا ئۆزى بولۇۋەردى ناماز. ئۇ ئىمامنىڭكى ئۇ يەردە ماڭا، يەنى كىشىلەرنىڭكى ئۆزىگە ئىمام بولۇشقا ئۇنداق بىر نىيىتى يوق تۇرسا، بۇ نىيەت دېگەن نامازنى پەرز تۇرسا، بۇ بولمايدۇ دېمەيمىز، بولۇۋەردى دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. قاچانكى ئۇزارتىۋاتسا ئىمام ۋە بولسا بىر ئادەم ئۈچۈن ھاجەت بولسا، يەنى جامائەتنىڭ ئىچىدىكى. ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۇ يەردە چىقىپ كەتسە، چىقىپ ئۆزى ئايرىم ناماز ئوقۇسا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ مانا باب دەيدۇ ئەمدى. ئۇ چاغدا مانا قانداق بولىدۇ؟ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسلىم. دېدى مۇسلىم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە. شۇبە بولسا ئەمردىن. ئەمر بولسا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن مۇئاز ئىبن جەبەل بىرتىن ناماز ئوقۇيتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ناماز ئوقۇيتتى. ئاندىن قايتتى پەيغەمبەر، ئۇ جابىر، نېمە، مۇئاز، ئۆزىنىڭكى مەھەللىسىگە قايتتى. ئۇنىڭدىن كېيىن ئىمام بولاتتى. بۇ مۇئاز ئۆزى قەۋمىگە ئىمام بولاتتى. بۇ نېمە ئۇ؟ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ گەپنىڭكى ئۆزىدە، ئەمدى مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ناماز ئوقۇيدىكەن. بۇ يەردە ئوقۇدى دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىمام بولىدۇ، مۇئاز قالغان جامائەتتىن جامائەت بولىدۇ. بۇ نامازنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت ئوقۇغاندىن كېيىن مۇئاز ئۇ چاغدا پەرز ئادا بولدى دېگەن گەپ. ئەمدى بۇ ئادەم بۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى قەبىلىسىگە كېلىپ، بۇ يەردە ئىمام بولدى دېگەن گەپ، قەبىلىدىكى ئادەمگە پەرز دەپ ئوقۇمىغاندىن كېيىن. ئەمما مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇ نامازنىڭ ئۆزى نېمە ئۇ؟ نەپلە. پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ يەنە بىر يەردە ئوقۇيمىز دەپ قالسا، ئۇ ئىككىنچى ئوقۇغان ناماز نەپلە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەرز ئوقۇغان ئادەم، نەپلە ناماز ئوقۇغان ئادەم ئىقتىدا قىلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا، مانىدا ئەمدى ئىمام بۇخارىنىڭ دېگىنى، ئاشۇنداق بىر ھاجەت جەھەتتە ناماز ئوقۇپ، ئۇندىن چىقىپ كېتىپ قالسا، باشقا يەردە ئوقۇسا، ئۇ بولىدۇ. يەنى دېمەك، نەپلە ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى پەرز ئادەمگە ئىقتىدا قىلىپ، مەسىلەن، نەپلە ناماز ئوقۇماقچى بولغان ئادەم، بىر ئىككى رەكەت يا تۆت رەكەت ناماز ئوقۇيدىكەن، بۇ يەردە پەرز ئوقۇۋېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئوقۇپ بوپتىكەن بۇ ئادەم، ئۇنداق قىلسا بولىدۇ. ئەمما بۇ پەرزنىڭكى، پەرز ئوقۇۋاتقان ئادەم نەپلە ناماز ئوقۇغان ئادەمگە ئىقتىدا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئىختىلاپ بار. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر قانچە ئالىملىرىمىز، شۇ قاتاردا ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملار، مانا، پەرز ئوقۇغان ئادەم نەپلە ناماز ئوقۇغان ئادەمگە ئىقتىدا قىلسا بولىدۇ، شۇ دەيدۇ. چۈنكى مۇئاز شۇنداق قىلدى دەيمىز. بىزچۇ؟ بىز مۇشۇنداق قىلدى، ئەمما بۇنى قىلىشنى، مۇئاز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىقتىدا قىلغان ۋاقتى ئۆزىدە پەرز دەپ قىلدىمۇ؟ ياكى نەپلە دەپ ئىقتىدا قىلدىمۇ؟ بىزگە نامەلۇم. بەلكىم مۇئازنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىقتىدا قىلىپ قالغان بولسا، نەپلە دەپ ئىقتىدا قىلىپ، ئەمدى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىكى جامائەت كۆرۈپ پەرزنى قىلىمەن دەپ قالغان بولۇشى مۇمكىن. دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنىڭغا دەيمىز. بۇمۇ بىر ئېھتىمال. ئەمدى ئۇ شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ، بۇنى ھېچكىم ئۇقمايدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي ۋە ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد بەششار، دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ بىزگە غۇندەر، دېدى غۇندەر، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، ئەمردىن، دېدى ئەمر. ئاڭلىدىم مەن، جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. بېرىتتى مۇئاز ئىبن جەبەل ناماز ئوقۇيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، ئاندىن كېيىن قايتتى، قايتىپ ئۆزىنىڭ قەۋمىگە ئىمام بولاتتى. شۇنىڭ بىلەن ئوقۇدى دەيدۇ. مۇشۇنداق بىر ئادىتى بارتى. شۇنىڭ بىلەن ئوقۇدى دەيدۇ مۇئاز خۇپتەننى بىر كۈنى ئوقۇپ قالدى. ئوقۇپ، ئوقۇدى، بۇ ئادەم سۈرە بەقىرىنى ئوقۇپتۇ. خۇپتەن نامازدا. شۇنىڭ بىلەن قايتىپ كەتتى بىر ئادەم دەيدۇ. ئۇ يەردە قايتىپ كەتتى دەيدۇ. نامازنى يەنى تاشلىۋېتىپ. بەس بىرتى گوياكى مۇئاز، ئەمدى ئاشتاق قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولدى ئاندىن كېيىن؟ مۇئاز ئوقۇپ بولغان نامازنى. شۇڭا گوياكى مۇئاز يەتتى، مۇئاز شۇ ئادەم يەتتى. نېمە دېدى ئۇ ئادەمنى؟ تىللاپتۇ. سەن مۇشتاقمۇ قىلامسەن، سەن نامازنى تەرك ئېتىپ، تۈگىتىپ ماڭمايسەن، ھە؟ دەپ باشقا رىۋايەت مۇناپىق دېگەن گەپمۇ باركەن. سەن مۇناپىقلىق قىلدىڭ دېگەن گەپنى، بۇنى دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇڭا بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلايدىكەن. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئادەم دەيدۇ، مۇشۇنداق دەيدۇ دەپ. شۇڭا يەتتى بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتتى. يەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەتتانۇن، پەتتانۇن، پەتتانۇن. يەنە بىر رىۋايەتتە فتان أنت، فتان أنت دېگەن رىۋايەت بار. سەن پىتنە، سەن كىشىلەرنىڭكى گۇناھكار بولۇش سەۋەبى بولامسەن. سەن پىتنە تاشلىغان بىلەن پىتنە دېدى مانا شۇ ئىشنىڭ ئۆزى. چۈنكى ئادەم ناماز بۇزۇپ كەتتى ئەمدى. ھەم ئۆزىمۇ يەردە بىكار ياخشى ئادەم تىللاپ قويدى. تىللاپ قويۇش شۇڭا گۇناھ بولۇشقا مەسئۇل، سەۋەب قىلغان ئىشنىڭ ئۆزىنىمۇ پىتنە دېدى ئەنە. بۇنى مۇشۇنداق دەپ نېمە قىلدى؟ پىتنە دەپ ئاچچىقلىۋاتىدۇ. سەن پىتنە تاشلىغان ئادەمسەن، ھە؟ دەپ مۇشۇنداق ئاچچىق دېدى. دەپ پەيغەمبەر بۇنى ئۈچ قاتا دېدى. ياكى دېدى، پاتىنەن، پاتىنەن. پاتىنەن، پاتىنەن دەپتۇ. پىتنە تاشلىغۇچىمۇ؟ سىغە مۇبالىغە، بەك پىتنە تاشلايدىغان ئادەمسەن دەپتۇ. شۇڭا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ مۇئازنى ئىككى سۈرىنى. ئەۋسەتى مۇپەسسەلدىن، قۇرئاننىڭ ئىچىدە ئەۋسەتى مۇپەسسەل دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق نېمە بار؟ مەن سۈرە بار، سۈرە شۇ، ئەممىدىن، مۇزەممىلدىن لەم يەكۇن كەلگۈچىلىكقۇ دەيمەن. شۇ ئارىلىقتىكى سۈرىنى ئەۋسەت مۇپەسسىل دەيدۇ. مۇپەسسەل دەيدۇ. مەن مۇشۇ يەردىن ئوقۇ، ئىككى سۈرە ئوقۇ، ئۇنچە سۈرە بەقىرىنى پۈتۈنلەي ئوقۇپ قىلساڭ قانداق بولىدۇ؟ دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. دېدى ئەمىر، مەن يادىلالمايمەن، ھازىر ئەسلىيەلمەيمەن ئىككى سۈرىنى. قايسى سۈرە دېگەنلىكى ھازىرچۇ، بۇنى ئەسلىيەلمىدى. دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر بىر ئادەم ئاشۇنداق ناماز ئوقۇپ كېتىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ناماز ئاشۇنداق ئۇزۇن ئوقۇۋاتقان بولسا، چىقىپ كېتىپ ئاشۇنداق ئوقۇغان بولسا، توغرىچۇ بولغان. بۇنىڭ گۇناھى كىمگە بولىدىكەن؟ ئىمامغا بولىدىكەن. ئىمام ئۈچۈن بولىدۇ دەيدۇ ئەمدى. سۈرە بەقىرىنى ئوقۇپتىكەن. ئەمدى، يەنى پەيغەمبەر سۈرە مۇپەسسەلنى ئوقۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ۋەللەيلى ئىزا يەغشانى، سەببىھىسمىنى ئوقۇساڭ بولمامدۇ؟ ياكى ۋەششەمسى ۋەدۇھانى، ۋەدۇھانى ئوقۇساڭ بولمامدۇ دېگەن، مۇشۇنى ئوقۇ دېگەن ئاشتاق بىر رىۋايەتلەرچۇ باركەن. بۇ بىر بابتۇر. ئىمامنىڭكى يەڭگىل ئوقۇشنىڭكى بابىدۇر. نېمىدە؟ قىيامدا ۋە رۇكۇ ۋە سەجدىنى كامىل قىلىشنىڭكى بابىدۇر. مۇشۇ ئۈستىگە نېمە ئۇ باب دەيدۇ. يەنى ئىمام نامازنى نورمال ئوقۇسۇن. يەنى قىيامنى يەڭگىل دېگەن، قىيامنى نېمە؟ قىسقا. يەنى سۈرە پاتىھەنى ئوقۇپ، ئۇنى قىسقا بىر سۈرىنى ئوقۇسۇن جامائەتنىڭ ئەھۋالىغا قاراپ. ئەمما قىسقا، يەڭگىل ئوقۇ دېگەن رۇكۇ سەجدە ئۇنداق قىلمىسۇن. بۇنى كامىل مۇكەممەل قىلىدۇ دەيدۇ ئەمدى. مۇشۇ ئۈستىگە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەھمەد يۇنۇس. دېدى ئەھمەد، ھەدىس بايان بىزگە زۇھەير، دېدى زۇھەير. ھەدىس بايان بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل. ئاڭلىدىم مەن قەيستىن، دېدى قەيس. خەۋەر بەردى ماڭا ئەبۇ مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم دېدى، قەسەم ئاللاغا يا رەسۇلاللا، جەزمەن مەن ھەر ئاينى كېچىكىپ قالدىم. مەن ئەتىگەنلىك نامازدىن پالانىڭ جەھىتى بىلەن كېچىكىپ قالىمەن. پالان ئادەم ناماز ئوقۇيدۇ، مەن شۇ ئوقۇغان نامازنىڭ سەۋەبىدىن ئەتىگەنلىك نامازغا مەن چىقمايمەن، كېچىكىمەن، بۇ ناماز چىقمايمەن، دەپتۇ. ئۇ نېمىدىن ئىدى دېسەم، بىر نېمىسى ئىدىكى، ئۇزۇن قىلىدۇ ئۇ بىزگە نامازنى. مېنى ناماز ئۇزۇن قىلىۋاتىدۇ، شۇڭا مەن بۇنى چىقىپ كېتىمەن، دەپتۇ. ئوقۇمايمەن، چىقمايمەن، دەپتۇ. پەس كۆرمىدىم مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر ۋەزىدىكى ناھايىتى قاتتىق غەزەپ قىلغان جەھىتىدە، مەن شۇ ۋەزىدىن شۇ كۈندىكى، شۇ كۈندىكىمۇ قازاق ناھايىتى ئاچچىق كەلگەن ھالەتتىكى بىر ۋەزى قىلغان ئىشنى شۇ پەيغەمبەر كۆرۈپ باقمىدىم دەيدۇ. ناھايىتى ئاچچىق كېلىپ كەتتى ۋەزى قىلىپ. ئاندىن كېيىن دېدى، جەزمەن سىلىنىڭ ئىچىڭلىدىن مېنى نەپرەتلەندۈرگۈچى كىشىلەر باركەن. دىنىمىزدە كىشىلەرنى نەپرەتلەندۈرۈۋاتقان كىشىلەر باركەن. مانا، فەئەييۇكۇم ما ساللا بىنناس، پەس ئانداق بولغاندىكىن سىلىنىڭ قايسىڭلار ناماز ئوقۇغان بولسا، ئىنسانلار بىلەن نامازنى نېمە قىلسۇن؟ قىسقا ئوقۇسۇن. چۈنكى بۇ جامائەتنىڭ ئىچىدە ئاجىز، يېشى چوڭ، ھاجەتمەنچۇ كىشىلەر بار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن ئىمام بولغان ئادەمنىڭ ئۆزى جامائەتتىكى ئەھۋالغا قاراپ نامازنى ئوقۇسۇن. مەن قارىي، مەن ھاپىز دەپ بىر چىقىۋالغان پېتىم ئۇنداق قىلماي، جامائەتنىڭكى ئەھۋالى قايسى ۋاقىت، يازلىقمۇ، كۈزلۈكمۇ، ئەتە يازلىقمۇ، قىشلىقمۇ؟ ھازىر نېمە قىلىدىغان ۋاقىت؟ دېھقانلار، مەسىلەن، ئىشچىلار قانداق؟ دېگەنلىدەك كېسەل كىشىلەر بارمۇ؟ ئارىق بارمۇ؟ مانا، دېگەنلىدەك بۇنى رىئايە قىلىپ ئوقۇسۇن، دەيدۇ پەيغەمبەر. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمە؟ ھېكمەت. بۇ نېمە ھېكمەت؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان ئىشنىڭ ئۆزىنى نېمە دېدى؟ سېنى دىندىن ياندۇرۇۋاتىسەن، نەپرەتلەندۈرۈۋاتىسەن دەيدۇ. ئۇنىڭغا قارىتا، مانا بىزنىڭكى دىنىمىزدا كىشىلەرنى نەپرەتلەندۈرۈۋاتقان ھەر قانداق ئىشنى قىلىشنىڭ ئۆزى سەتكە چۈشۈش، نەپرەتلەندۈرۈشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. خاتا. ئۆزى قىلسا مەيلى، ئۆزى ئايرىما تۆۋەندە كېلىدۇ. ئۆزى قانچىلىك ئوقۇسا مەيلى، ئەمدى يالغۇز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە تاز ئۇزۇن ئوقۇالامدۇ، كېچىچە ئوقۇالامدۇ، ئۆزىدىكى شەخسىي ئىشى نەپرەت. ئەمما جامائەت بولغان بولغاندا جامائەتنىڭكى ئەھۋالىنى ۋە ھوقۇقىنىچۇ رىئايە قىلىپچۇ قىلىش كېرەك. بۇ بەك مۇھىم. ئۇنداق ھەممە ئادەم ماڭا ئوخشاش دەپ، ئۇ چاغدا ئۆزى قىلساقچۇ بولمايدۇ، بىتەرەپلىمە. بۇ ئاڭسىزلىق. شۇنىڭ ئۈچۈن بىز ئىسلام دىنىمىزنى تېخىمۇ خەققە كۈچلەندۈرۈش ئۈچۈن، چىرايلىق كۆرسىتىش ئۈچۈن ئىسلام دىنىمىزنىڭ گۈزەل ئەخلاقلىرىنى مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مەن مۇئمىن مۇسۇلمان بولغان دېگەن ئادەم ئۆزى نەپرەتلەندۈرىدىغان بۇنداق گەپ-سۆز، ھەرىكەت ۋە قىلىقلارنى قەتئىيچۇ قىلماسلىق كېرەك. چۈنكى مەن مۇسۇلمان بولدۇم دېگەن گەپ، ئىسلام دىنىغا مەن ۋەكىللىك قىلدىم دېگەن گەپ. ئىنسانلار كىم قارايدۇ؟ مەن مۇسۇلمان بولدۇم، ۋاي تەقۋا ئادەم دېگەن قاراپ دىننى چۈشىنىدۇ. قاراپ تۇرۇۋالدى ھازىر دۇنيادىكىدەك. كۆردۈڭمۇ مېنى مۇسۇلمان كۆردۈڭ، دىن مۇشۇنداق قىلمايمەن دەپ. بۇ ئادەمنىڭ ئۆزى قەلبى كېسەل، دىنغا ھۇجۇم قىلالماي، مۇشۇنداق ئادەم تۇتۇۋېلىپ، ئاندىن مۇناپىقلارنى بۇنىڭ بىلەن ھۇجۇم قىلىپ، ئاندىن كېيىن خەلقلەرنىڭكى ئۆزىنى بۇ دىندىچۇ نەپرەتلەندۈرۈۋاتىدۇ. بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدىن بىزمۇ قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. بۇ بىر بابتۇر. قاچانكى ناماز ئوقۇسا ئۇ ئادەم ئۆز نەپسى ئۈچۈن، يەنى ئۆزى ئۈچۈن ئوقۇغان بولسا، بەس ئۇزارتسۇن ما شاء. خالىغان مۇددەتتە ئۇزۇن ئۇزۇن ئوقۇسۇن. قۇرئان ھەممىنى ئوقۇۋاتامدۇ؟ يەنى نېمە قىلسا. قانداق قىلسىچۇ مەيلى. ئەمما جامائەتلەر ئوقۇغان ۋاقتىمىزدا جامائەتنىڭكى ئەھۋالىغا رىئايە قىلىش كېرەك، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بىزگە مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد ئەئرەجدىن. ئەئرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا شۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. قاچانكى سىلەر بىرىڭلار ئادەملەر ئۈچۈن ناماز ئوقۇپ بەرسە، يەڭگىل ئوقۇسۇن. يەڭگىل دېگەنلىكتىن، قىرائەت ئۇزۇن ئەمەس، ئەمما رۇكۇ سەجدە توغرا قىلىدۇ. يەڭگىل دېگەن ئانداق مۇنداق ئەمەس. جەزمەن مانا بۇلارنىڭكى ئىچىدە ئاجىز، كېسەل، چوڭلارچۇ بار. قاچانكى ناماز ئوقۇسا، سىلەر بىر ئۆزى ئۈچۈن، يەنى ئۆزى يالغۇز ئۆزى ئوقۇيدىكەن، ئۇ چاغدا ئوقۇسۇن ما شاء. ئۇ چاغدا نېمە قىلسۇن؟ ئۇزارتسۇن خالىغان مۇددەتتە. مەن جىق ئوقۇمدۇ، ئاز ئوقۇمدۇ، ئۆزىچۇ، مانا مۇشتاقچۇ قىلسۇن، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.